خب السلام علیکم برادرها و هموطنان دوستا بهترین فرزندای سرزمین تاجیکستان. امیدوارم که همه کسا خوب صحت سلامت سربلند خانه آباد و بی درد و غم هم باشین. اما همیشه که طوری نمیگیره، همه ما گویم که درد و غم هم داریم. و دوستای عزیزی به نهایت گرامی مهربانم میتونین که هر کسی که داخل میشه و در این حال بگیم که میتونه که پدیلیت کنه دیگه لایک دیزلایک چپ لایک راست لایکش در اختیارتون است، یعنی که رختون میتونین و در کامنت ها بگیم که فکر سالم نوشتن، یعنی که عیناً در همین موضوع برنامه ربط داشتن نوشتن. التماس از شما خواهش میکنم، التماسونه ایجا دام دوا نمیگذاره любовь крутит کنین. любовтون میتونین در شخصی لیچکتون крутит کنین. اگر فکر نظری دارین در همین موضوع میتونین که فکر نظرتون نویسین. اگر که از بیرون باشه کوشش کنین هموطنای عزیزم خودداری کنین، یعنی در امو بی‌تمیزی راه نتین، حرکت کنین خوبتر میشه. و این هم باشه یک بگیم که ترتیب و تعلیم و بگیم که انسانگری شما را نشون میده هر یکتون که هم خیلی کامنت های بی‌معنی میکردگی انسان. اولا که از همتون تشکری میکنم تو امروز دستگیری کده اومده ایستادید، подписаться کردین، پدیلیت کردین، سهم خودتون در همین راهی بگیم که آبادی و آزادی تاجیکستان یک لایک هم باشه گذاشته استین یا دیزلایک هم باشه گذاشته ایستادین. از همتون ما تشکر میکنم. امروز برنامه ما یعنی 59 برنامه هست که ما همراه شما صحبت میکنم. فرزند تاجیکستان هستم. امروز برنامه را من به خلاصه اومدم، اصلا خواستم نامش نویسم اما بازم وقتم روان ندیدم. به هر حال میگم نموندن نوشتنی. یک دو برادر گفتن که ترینا نویس بیزی باست نیک خیلی به زبان بگوی میشه. و امروز برنامه ما تجاوز تاریخ است، تجاوز تاریخ تاجیکستان. بگیم در همین مسئله صحبت میکنیم ما و شما، یعنی در تاریخ ما در طول 30 سال تاریخ ما چه ها را ما از بین بردیم و چه ها در جای از بین برده آوردیم. مثال یک آشیانه را چپه کردیم در جایش دو آشیانه ساختیم. هم خلاص عیناً در همین مسئله صحبت میکنیم هموطنای عزیزم. اگر کدامید که چیزی میدونین در جای شما در منطقه شما چیزهایی بود که در طول 30 سال رهبریت امام علی رحمان یعنی تاریخی بود و برای شما 100 ساله ها بود، 500 ساله ها بود، در اونجا 200 ساله ها بود، نام شهراتون، نام قشلاقاتون، نام رایون ها، اون چیزهایی که تجاوز شد از طرف رحمانوف و ایواز کردن، از اون جمله شهر قرغان تپه که تپه را یعنی باختر کردن. در فیسبوک یک عکس دیدم که تا حال همون امبلم بگیم یا نشانه که خوش آمدید به همون قرغان تپه یعنی همین ایواز شدگی نیست. و چرا این کارها شده ایستادن در تاجیکستان؟ چرا این چیزا زود زود نام ها ایواز میشوند، فامیلیا ها ایواز میشوند، با نام نسب میگذاریم، از نام نسب با نام فامیلیا میگذاریم، از نام فامیلیا با نام بابا میگذاریم، با نام توایی میگذاریم. چرا این چیزا زود زود در تاجیکستان ما رو یعنی که نامرامون علیش میکنیم؟ در 30 سال استقلالیتمون 4 بار است نامرای ماشین علیش میکنیم. در همین مسئله ها هموطنان عزیزم یعنی بگیم که خصوص اگر جمع کرده بگیم کوتاه‌تر کرده یعنی تجاوز تاریخ که ما داریم گذشته ایستاده است و شیده ایستاده است. امروز آثارخانه ها فردا و گویم در آثارخانه ما کوتاه فکر نظر خدمت گفتگی هستم، اما بازم یک جایگی یعنی ما و شما فکرهای شما، فکرهای من، فکرهای دیگر انسان ها میخواهیم که در این برنامه یعنی یک جایگی سری مسئله ها فکر نظر اندیشه مون بگیم که چرا ما خاموشیم، چرا تجاوز میشود تاریخ ما، چرا از بین برده میشود تاریخ ما،
یعنی با کدام مقصد برده میشود، یعنی پایانی عاقبتش چی میشود. اینا در همین مسئله ها میخواهیم که ما و شما یک صحبت داشته باشیم و نه تنها یک فکری ما، بعضی که فکرهای شما بگیم که به نهایت در این سمت در این مسئله لازم است. نه تنها ما هستم یک فرزند تاجیکستان، بلکه هر یک تای شما فرزند تاجیکستان هستین و هر یک تای شما آینده در اونجا فرزنداتون زندگی میکنن. عیناً در همین مسئله باید بگیم که شما فکر نظر داشته باشین، شما هم گفته باشین چیزی، یعنی راضی هستین، ناراضی هستین، سبب چی است این چیزو شده ایستاده است. خب اول فکر نظر شما را میفهمیم و در آخر من بگیم که گفتنی هم دارم. اینجا یک برادرم اومد در این حال سیلکه موندگی از دوستای عزیزم، اگر کدامی که فکر نظر گفتنی دارین میخواهین که بگین در این مسئله چیزی، میتونین که شما داخل شوین. سلام علیکم برادر داوود. سلام علیکم. اول مرافعه. بله بله، امیدوارم خوب و صحت سلامت هم باشه. الحمدلله سلامت باشه. خب همش راه پول کار کنی همش. خب برادر عزیز، بله خب این فکر شما پول کار کنی است، یعنی که همش ما میخوایم برادر عزیز فکر نظر خودت فهمیم و چی ها بدن در منطقه های شما. اینترنت من شد سست دیرتر میدرم باشه. سلامت باشه. خدا نگهبان. خب الیاس سلام علیکم. خب شاهین سلام علیکم. شاهین میکروفون تا میکشوی همتن و بگیم که ما شروع میکنیم در صحبت. سوال ها دارم، تا قدر امکان فکر نظر شما رو میخوام فهمم. سلام علیکم. و علیکم سلام. امیدوارم خوب و صحت سلامت باشین. الحمدلله. خوبه. تشکر برادر عزیز. امروز موضوع ما انتخاب کردیم تاریخ تجاوز شده مردم تاجیکستان، یعنی تاریخی که زیر تجاوز مونده است. فکر نظر شما در منطقه اون چیزهایی که شما میدونید چی ها بود که از بین برده شد، یعنی چیزی تاریخی چیز بود که از بین بردن؟ خیلی چرا بین بردن کاکا. یگان فکت دلیل قطعی برادر امکان باشه صحبت کنید خوبتر میشه. 6 سال 7 سال که نرفتم تاجیکستان، روز دیگه همین صحیفه های اینترنتی میبینم. من سخونی استاد صدرالدین عینی میخوان کوچونان دیگه جو برن، یا همه بیزنس یا همه روی پول کار کنی. وقتی که در حالت همین مرده ها را از داخل شهر باغ بگیم که از جای ها گرفتن با لوچاب کوچوندن، یعنی فکر نظر شما در همین باره چی بود؟ یعنی چی فکر کردین همچون تاجیکستانی؟ یعنی باید درست بود از طرف حکومت همین کار را انجام دادن که مرده های 100 ساله را قبرشون کنده در جایشون نمیدونم باغچه ساختن؟ باید که برادر هستنه این کار نباید این کار میشه. اگه نظر من یک روی پول کار کنی، اگه ما قبله که مردم انداز میسپورد دوزی گرگه میکنن یا با فکر من بساندشون نمیکنن، یا روی بیزنس رو میکشونن دیگه جو میارن و پگه یا مردمی بیچاره یا مردمی که مظلوم با همون جرا موقع دیگه مردمی عادی رفتار نمیتونن با همون. برادر وقتی در حالتی که همین چیزها میشوه، یعنی یک انسان بگیم که تجاوز میکنه تاریخ تاجیکستان، یک انسان بگیم دست حرام خدا میزنه با تاریخی بگیم که اجدادی تاجیکستان، یعنی سرزمین ما، یعنی همون حسیات شما چه خیلی میشوه در همین حالت؟ شما چی حسیات میکنید؟ یعنی چی تصورات میکنید در همین حالت؟ خب به هر حالی برادر بگیم عمر بابایف سلام علیکم. سلام علیکم. این دست و علیکم سلام. امیدوارم خوب و صحت برادر. تشکر زیاد. امیدوارم شما خوب و صحت سلامت باشید. شکرانه الله. شما سازین که خوبین؟
تشکر. موضوعتون چیه که امروزه موضوع ما یعنی بگیم که نابودشوی تاریخ تاجیکستان و بگیم که از طرف یک گروه به نام رهبر، به نام پرزیدنت و به نام گنرال، به نام حربی و به نام هر چیزی که بگیم همون که یعنی زیر تحقیر ماندن تاریخ تاجیکستان و از بین رفتن او چیزهایی که ما داشتیم در طول 30 سال رهبری امام علی، اون چیزی که بگیم 100 ساله ها یا 70 سال بگیم SSSR حکمرانی کرد، یعنی غیرت او را نکرده بود که تاریخ تاجیک تا این درجه نابود سازه. یعنی امروز همین چیزا از بین رفته استوده است. شما چی فکر داره؟ ما قصوادی ندارم، ما فکری خودم میگم که این دجال رحمانوف نمیخواه که یکم نامدار ای پیشین آدما بمونه، میخواه فقط نام خودش بشه و خودش صورتش بمونه یا در تاریخ نام خودش بمونه. هم اگه این مینی نیمه های نمیخواه که یکم تاریخ در آدمایی که تنج گذشتگیان همه را بست مقصد. اگه مینی نیمه همیه که میخواه که فقط خودش بشه. و چی باید کردم چون زنم چون مادر، یعنی شما چی فکر داریم؟ باید حمایه ای در گردن کی هست؟ یعنی حمایه همین تاریخ، حمایه همین حالت ها در گردن کی هست؟ کی باید این را حمایه کنه؟ آخه کی یک کس اومد ببینین دار ببینین، یک کس اومد زد، یک کس اومد ویران کرد، باید یک کس دیگه را حمایه کنه. یعنی این را کی باید حمایه کنه؟ آدما خودشون، آدمایی که در تاجیکستان زندگی میکنن، زنکو، مردکو، بچه‌ها، هممون، برای که برای یک کس اینمی دجال باید نیست کردن، برای اینمی همه باید خیستن در کره، همه باید مادر ببینید اما خیسته مثال چندین سال از برای وطن سرزمین مبارزه میبرم، اما هر روز در تای کامنت من حاضرم باید یک کامنت دیگه را در تای نوارم خوندم، یعنی که باز نوشته است که مثال گیریم انا این توجیک نیست، یعنی که ما در طرفدار این نیستیم یا که بگیم که ما خوب شید که مثال گیریم گم شید ما طرفدار تاجیکاییم، نباید ازبک‌ها در نه او غلط میکنن. هم خیلی پرابلم ها هست. نه که من میدونم که این گپی چنین یک پشه وزم نداره در حیات که من چنین همین حق دارم در تاجیکستان، برای که من فرزند او سرزمین هستم. منم قرضدار هستم در پیش وطنم، برای که منم آب و هوا، نان، یعنی که خاک از امو سرزمین در اونجا کلان شده گرد. چی باید کرد مادر؟ شما چی فکر دارید؟ چطور کنیم؟ اینا مردار را خیزوندن، اینا امروز آمدن دست به آثارخانه ها زدن، چایخانه ها را چپه کردن، بگیم نمای شهر را ایواز کردن، چند بار پاسپورت ها را ایواز کردن، یعنی چند بار میشه که همین هر یک سال بعد 2 سال بعد یعنی یک بگیم چیزی میبره. اون چی باید کرد امیره ما من کنیم؟ ایره از به نظر من خطا نکنم میگم بچهش هم خیلی کسای بچهش رستم امیره میگم پرکاز داده یا در جلو قطعی در جلو چوی مایداشون در جون آدم زدن قطعی نمی چاپلوستا و نمی مقصد ما شما را گوش میکنیم لایتون میمونیم، همه تون گروه 24 مخالف، همه تون ما طرفدار شماییم، حق گم میزنین. امی ما بگیم تو صنف 5 خوندم، اما به سواتی هستم که مقصد من همی قفهم میدونم که حق گیجوده حقیقتا در آدمی که به عقلانی باشه میفهمه که حق گیجوده که حق گفتیسه که ناحق. یا میخوان که در تاریخ نام خودشون بمونن، میخوان که نه که یا در تاریخ نه یا در تاریخ یک چه بگم یک آدم کش یا خیانتکار در وطن خیانت کردگی در مردم هم خیلی ایو میمونن میرون. ببینید مادر ببینید این خاموشی مردم تاجیکستان ما بود یا مردم فارس بگیم تاجیک بگیم که 300 سال اولاد امیرعلی خان در بالای این ملت رهبری کردن، یعنی انقلاب کردگی نیستن تا اونی که روس اومده زده امپریا امیرعلی خان چپه نکرد تا همون سال 300 سال، یعنی 5 پکلین امیرعلی خان 4.5 پکلینش پنجمش بگیم که چیشی چپه شد، بگیم که حکمرانی کردگی است در سر همین ملت 5 پکلینی امیرعلی خان، یعنی که باباش آتش باباش آتش باباش آتش هم خیلی 5 پکلینی 5 پکلینی هم خیلی بگیم که 300 سال، یعنی ما انقلاب نکردیم در همون 300 سال طاقت کردیم.
آیا شما باوری دارین که ما همین را انقلاب میکنیم یا که ما انتظار تنش داریم نه که همین را یگان باوری خیلی داره میوه انقلاب میکنه یا یگان خود ما افغانستان میوه نه انقلاب نه میکنه؟ نه خودمان باید بکنیم هیچ کدر کار نیستیم آدم ما خودمان تاجی همین ایمینا تاجی نه ازبکانی که در تاجیکستان زندگی میکنن باید تاجیکستانی ها باید ما خودمان کدام مانده ای همش نزدیک اومده گه یا همه چی همه که نه اسمش سوید من نمیتاد چیزا را قیمت کسای همیو سبب شده است باید مردم بخیزن تو که خود میکنن میگردن موضوع نمی تاریخ چی کردن یک برادر من یک گپ زنه سلام علیکم اکی هستنه و علیکم السلام امیدوارم خوب و صحت سلامت باشید شگرانه الو اکا جان سلامتیتون سوزه کور برو هم خوبی نکن تشکر امیدوارم که شما خوب باشید شگرانه الو اکا جان موضوع درباره تاریخ گفتین چی گفتین؟ موضوع همی است که در 30 سال بگیم که چقدر چیزامون ما تاریخمون گم کردیم همین با دست رحمانا مثال مرده ها را از چیا کوچاندن بردن در لوچاب بر کردن چایخانه های تاریخی را چپه کردن آثارخانه ها را چپه کرده ایستادن شهر ناحیه ها را ایواز کردن پاسپورت ها را چند بار ایواز کردن دیگر چی شب بگمود برادر یعنی فقط بدبختی آوردگی در سر ملت همین چیزایی که همین چیزایی که میبینین شما روزی دراز بگیم که یک قانون میبرورن که فردا فامیلیاتون باید نباشه ویچ بگیرین پارتاین باید بگیم که تاریخ کنین روز دیگه نمرای ماشیناتون علیش کنین پگای دیگه نمیدونم نامای شهراتون علیش کنین تو که تو برای یک شهر یا که یک رایون یا یک چیز ایواز کردن چند سال بگیم که در اونجا آدما کار میکنن داکومنت ها را تیار میکنن وقتی ایواز کردن ده انسان ها اتوماتیک داکومنت های نو پلوچت میکنن با همون نام اینا مثال گیریم یک شهر یا قرغنتپه را علیش کردن تا حاضر اگر بر داکومنت های خونه های انسان ها بپرس بگو داکومنت خونه تبته در دموای خونش قرغنتپه نوشتگی است نام کوچه‌اش ایواز کردگی است امام علی نه که در داکومنت خونش نام کوچه‌اش همون کهنش ایستادگی است یعنی فقط در سر 30 سال بدبختی آوردگی اکا جان یعنی نمیدونم دیگه اکا بخدا قسم روزی که من همین مسکو اومدم اصلا فهمیدم که اکا جان گپ در گیجای چی خبره مثال بعد همیش علا برکت بتا شما را اکا جان خیلی بخدا چشم ملت هوی کردین شما اکا جان فقط پیشروی میخواهیم اکا بخدا بسیاری مردم هیچی درک نداشتن اکا خیالش همه امام علی او پیشوای ملت آسمون ستاره میوره او کراچی همه بود تراشیدن اکا جان مقصد نه که مسکو دم اومدن در چی انشالله که خیلی فهمیدیم که اکا جان گپ در گیجا بوده حقیقت کیه مقصد همش فهمیدیم اکا جان خیلی میدونیم کی را دفاع کنیم برادر عزیز ببین یک اودیتری میگم از خش تبروی خدم اگر بگیرم بله خوندگی است دیپلم داره پروا داره و دیگر چیز داره در پروش دیگر ادرسای در دیپلمش دیگر ادرسای نامش همون یک خونه است نه که قشلوق ایواز شدگی است نامش رایون نامش ایواز شدگی است انا بگیم که در پاسپورتش دیگر شدگی است پروا را پیشتر گرفته بود نام قشلوق دیگر چی بود بعد از او گرفتن نام قشلوق ایواز کردن بگیم که در پروش دیگر قشلوق نوشتگی است نه که یک داکومنت است ایواز کردگی نیست در دیپلم اصلا بگیریم فامیلیا نام قطعی دیپلم گرفتگی است بعد از او بگیم که فامیلیا و اوچتوا کردگی هستن فلانی زاده کردگی هستن پاسپورتی که داره فلانی زاده در دیپلمش فامیلیا نام اوچتوا است همه آدم ها میگو کدامیش تو دیستیویتیل نه هستی چه خیلی متداوزی باور کنیم پروات اصلا دیگر جو نوشتگی ادرس پاسپورت دیگه ادرس نوشتگی دیپلم دا فامیلیا نام اوچتوا داری دا پاسپورت فامیلیا و اوچتوا داری ویچ کدگی فلانی زاده کدگی چه خیلی موضوعی نمی کدامی داکومنتی ت لیگال نه هست نمی چه خیلی ما باور کنیم که کدام حجتی ت لیگال نه است میگن نمیدونم برادر بعد یک چیز دیگه که مثال همه ظلم ظلمی را همی ملت تاجیک میبینن برزمی همی با چی با خب میکنن اکد مثال نمیکنن مثال اگم که پیشروی شوه برای همی
از بین بردن همین یعنی همین خوین رحمانوف از بین بردنش یکم پیشروی شود که ایش قضاوتش در دست خیلی برادرها است، هموطنان عزیزم است که میشه گیریم اینا باید تصمیم بگیرن. ما کمبودی را گفته و اون چیزایی که پنهان است پشت پرده بود اینا میره برنامه بدون پرده یعنی آشکار کرده داده ایستاده مردم عزیز. حقیقت اینایی است، یعنی تصمیم گیرنده خیلی مردم است برادر. انا تشکر برادر عزیز با فکر نظر شما تو که دیگران هم فهمیم. در همون حالا باشین اکا جون فقط پیشروی میخوایم ما با شما اکا سلامت باش. مرگ با امام علی دیکتاتور تشکر. سلامت باشی برادر عزیز. خب آزادی با عزت امان. دوستای عزیزم اون انسان هایی که بگیم که ما را در این حال میبینین صحبت میکنین در یوتیوب پادیلیت بگیم فکر نظر سالم لایک ایتری لایک چپ لایک راست لایک حیات نبرویا کامنت نکردن. آزادی با عزت امان. سلام. السلام علیکم و رحمت الله تعالی و برکاته. میندارم از شما برادر استنایف که زحمت میکشید. خیلی برنامه خوب است. اوید تاریخ اوید مشکلی رشد اقتصاد از همه مسئله صحبت میکنید. از 2016 خطا نکنم نظارت میکنم همین برنامه های کرکت سیاسی گروه 24 که در اون عضو اعضا بوده شما. خدا رحمت کند و مرحله قوت. خیلی مکتب خوب گذاشته موندن، خیلی مردم بیدار شده ایستاده. این برنامه با در چند زیاد شود خیلی با پیشرفت میشد. برای چه امارت بخارا انقلاب نکردن گفته سوال داده. امارت بخارا بینید که اونجا زمین فروش نبودن، اونا حرکت میکردن گرچند که ظلم هم بود و نیکی تمام به زبان روسی تریتوریا همون گرنیزه هاشونش وسیع میکردن ضبط میکردن دیگه دولت ها دیگه زمین های پیوست میکردن. اما امروز خیانت کار این یک ظالم وطن فروش وطن ما رو پارچه پارچه فروخته است. پارچه پارچه در دیگر اجنبی ها هم تو به هدیه گویم هم خیلی هدیه سپرده است. این خیلی مشکلی سخت برای اون که برادران شما برنامه ها دارید. پیشتر 2016 خطا نکنم که برادر نوردین رضایی برنامه صدای مردم تشکیل کردن. در اون برنامه اول فقط اعضای گروه 24 گپ میزدن، دیگر برادران میترسیدن. امروز بینید که با چهره آشکار سال در برنامه ها خیلی فعال شدن. همین برنامه ها بود که سبب شد که مردم غیرت یا قوت دلپوری کرده خیلی برآمد کراسین کمی می نویسن لایک میمونن. خدا خواهد این انقلاب میشه هم خیلی برنامه رفتن گرفت. خب برادر عزیز بگیم که نگاه شما در باره تجاوز تاریخ همین ملت در همین 30 سال بگیم که قهرمانان را قبرستان از گروه کنده برده در لوچاب گور کردن، جایهای تاریخی ویران کردن، ایواز کردن این همین بگیم که هر هفته نام را پاسپورت و نام و فامیلیا و شهر و ناحیه ها. یعنی همین چی هست از نگاه شما؟ چی هست؟ چیکار کرده ایستاده است همین امام علی؟ اصلا چی میخواه با این رفتاری که داره؟ برادر عزیز این یک بیزنس است. خب این بیزنس برادر عزیز نیا کنید که مثلا پاسپورت تاجیکیه ما گرفتیم برادر همین مرده را کنده برده در لوچاب در مسئله جسدایی که مثال بزرگای ملت نیاگان ما که مثال اونها خیلی زحمت کشیدن این دولت صاحب استقلال کردن، اینها جسداشون یعنی که خبراشون عوض کردن یا آثارخانه استاد صدرالدین عینی یا دیگر مخصوم یا شیرین شاه شاه تیمور اینها را نابود کردن.
пайдо кард масалан барое ки насли ҳозир не насли ояндае ки ҷавон ҳастанд хеле хурд ҳастанд фарзандои мо ки калон шуданд садотон гум шид аз байн бурдани ягони дараи мо пайдо кардан таърихи худаша асосӣ дар вай мегурзонад ки дар таърих номи худаша фарзандоша дар таърих сабт кунад аммо ин хато бародари азиз бибинед мисол агар ки ман президент шидани бошам ман як барномаи хусус ташкил мекунам мисол гирем ман аз фалон сол то фалон сол ин ҳамин чиза анҷом додан аз фалон соли дигар то фалон сол иша анҷом додан яъне ки ман барномаи мушаххас гӯем ки барои мардум пешниҳод мекунам мисол мегирем оддитарин мисол ҳозир агар ман президентшам аввалин коре мекунам тамоми тоҷикистона ба оби гарм яъне атаплени таъмин кардан тамоми ҷои тоҷикистона барои чӣ барое ки ин чизе ҳаст ки яъне мо табиатмона зашита мекунем ҳамаи чиро мо алов намекунем намесӯзонем вақте одамо оби гарм доранд хонаҳошон ба атаплени гарм мешавад уно кӯшиш намекунанд дарахтора хор хасора даравида бисӯзонанд ӯ чиз пору мешавад дар замин яъне замини тоҷикистон яъне замини сарзамин бақувват мешавад аввалин коре ки ман мекунам тамоми тоҷикистон атаплени кардан ҳамин эмомалӣ 6 бор президент шид ба ҳамин 6 бор интихобот ба кадом барнома гузашт ҳамин аслан ман ҳамида ҳайронам ман ҳамаша дида буромада омадистам дар ягон ҷо эмомалӣ ягон барнома надорад аз аввал агар таърих ба назар кунем агар ҳамо ғайри қонуни сари қудрат овардан шинондан то ҳоло на як барномаша дидем на як баромадаш бо журналистҳо ё як бо ҳизбҳои сиёсӣ рақобате ки мисли дигар президентҳо масалан ҷо байден бо трамп хеле баҳсу ва ё доштанд бо дигар президентҳо дигар давлатҳо ки пеш аз интихобот як баҳси сиёсӣ мекунанд аммо ина мо надидем на як журналистҳо ба савол дода шуд на як аз раҳмонов на як ба як инсоне ки интервю мегиранд дигар журналистҳои дигар хориҷи дохилӣ ку ҳамашон маълум аст ба он чизе ки аён аст мегӯяд ҳоҷат ба вай нест баён барнома надошт барнома мо дигарорам фикрназар шакка ба иҷозати худат гирем то ки дигаро чӣ гуфтани ҳастанд саломат бошед худо нигаҳбонтон бошад хуб бародарои азиз бибинед агар ман мегӯм як оддитарин чиз аст ки дар 30 сол ҳамин мардума ба ҳамин оби гарм яъне ки ба атаплени хонаҳошона гарм кардан таъмин кардан ин мушкилӣ надошт дуюмин чизе ки буд агар ки ман хоҳам свети давлата яъне геса светша ба ягон кишвари дигар фурӯшам ва аз ӯ даромад кунам ӯ даромада дар шароити яъне зиндагӣ барои оилане ба давлат агар истифода бурданда ин бисёр плани хуб аст ки гесора светша имрӯз талаб дорад дигар давлатҳо мо фурӯшем дар ин ҳолат бояд мо чӣ кор кунем яъне худи мо бояд тамоми қишлоқа аз ҷои худаш намедонам ҳавоӣ аст бодӣ аст шамолӣ аст офтобӣ аст обӣ ҳаст ҷои қишлоқҳои дарраҳо дорад яъне генераторҳои майда ва хурд барои во омода карда яъне қишлоқҳоро ба ҳамун ҷои худаш свет битем на ин ки мо аз душанбе ё ки аз геси бигем ки роғун високоволтни кашида равем то фалон қишлоқа бидурорем баъд бигем ки нама шумо да свет овардам агар ман бошам ман шахсан тамоми қишлоқҳое ки барое ки мо дар ҳолати 93% мо ки кӯҳ ҳаст ма тамоми қишлоқҳое ки дар кӯҳистон аст хонаҳо зиёд нестанд дар оҷа да як қишлоқ 50 хона да як қишлоқ 70 хона да як қишлоқ 200 хона да як қишлоқ 300 да як қишлоқ 30 ҳар якташа ай ҷои худаш кӯшиш мекунам тамоми мутахассис тамоми инсонҳоро ҷалб мекунам инсонҳои медонистагира ки дар ҳамин ҷо мо аз куҷо барқ бигирем ҳамин 300 аҳолиро таъмин кунем аввалин коре ки мекунам ма ай ҷои худаш пайдо мекунам ҳамун барқа бодӣ боша бодӣ харидорӣ мекунем мешунонем то ки нам 300 аҳолиро барқ бита 300 аҳолӣ ай гес зависимӣ накуна ай оби паст баланд зависимӣ накуна
شاچی که خدشا از همونجا پولشا گرفتن میگیری چی فرق داره ماهانه پولشا میسپره چی او سویت تا ایگس بیار بته با اون مردمه یا که چی که در جایش در بالای خونش بگیم که ونتیلاتور بزه خوای برق تشکیل که با مردمه بته خونه یعنی که این چیزو هست این چیزوی هست بعد از این گس یعنی که سبوک میشوه سپاکوینه میشوه و او برق میتونه که یک گنراتور شد با شهری که لازمی داره یعنی شهر با او تامین کردن نتونی ایگس بته باقی مونده زیادیشا بفروش زیادیشا بفروش بیار با مردم یک زندگی خوب کن من باشم شاید که من دیگر راه پیش بگیرم برای ما در کار نیست از گس سویتا بکشم برام خطی که گفت هم گپو در یک که دنگره یا در یک که غرغره یا در یک که سویتسکی یا در یک که خوالینگ ما سویتا از بگیم که روغن بکشم برام موجوده ویساکاولت نی چی در کار است در حالت که او قدر راسخودی که میکنی او قدر سیمی که میخری او قدر چیزی که میبری ویساکاولت 4 تا هم خیلی ونتیلاتور کلونی که شمال قطعی میده که همه شمال داره میمونیش مرحمت برای مردم 24 ساعت سویت تامین یعنی که من دیگر برنامه میگیرم برای تامین قوای برق همین مردم خیلی اجازت بده بگو بکنیم برای خطونکو نگاه کنین مردم چی خیل میکنه خودش خب برادر سنگالی سلام علیکم سلام علیکم امیدوارم خوب صحت سلامت باشید شما هم سلامت باشید تشکر خب هموطن عزیز بگیم که فکر نظر شما درباره تجاوز تاریخ تاجیکستان یعنی که نمی تجاوز شده ایستاده است یعنی که همقدر چیزا ایواز شده ایستادن سبب شما در چی میبینید امیره سببش ما در همین میبینم که همین 30 ساله که همین امام علی پرزیدنت های با فکری ما همین سببش همین نابود کردن خلق تاجیک های هیستوری همون نابود کرد زمین همون فرو 30 ساله مولا همین زمستون میشه به سوید میوتن سببش همین نابود کردن تاجیکا های دیگه چیه خوین یعنی ملت های باید تاجیکا چی کار کنن یعنی که جوابی همیده باید همین خاموش بیستن همین چیز دوام دادن بگیره یا که یکان دست وکنن نویسندش با قلم مش میزدگیش با مشت شتا میزدگیش با شتا گب میزدگیش با گب باید یک دست و نشون بده که همین مردم یعنی چی باید نشون بده از نگاه شما مردم چی کار کنه در اتویت مردم باید چی کار کنه در جواب مردم باید بخیزن همه کسا باید بخیزن همه خوین ملت دفع کنن اوز مردم چند انقلاب باید آگیان زمین فروخت همه خواب سویتورا میکشه همه خواب مثال چی کاری میکنه مردم خوابه یکم گاب نمیگه مردم باید بخیزه انقلاب کنه دفع کنه ای ظلم را با همه چی آورده سای جزیری آورده سای ما را جزیر که سای سال با سال ما جزیر شده سیم ما همین خیل شده سیم که ای وطن به وطن شده سیم مهاجرت شده سیم همین نابودمون میکنه بعد وقت دیگه دیر میکنیم پوز نمیشوه گفتی او روسا که دیگه ما هیچ کار نمیتونیم مردمی ما چند انقلاب ایدست دو اگیای خپن ای خپی یا دردی سر خودشونه روز ساعتی میشوه که دیگه ممکن که ایدستشون دیگه هیچ نیه بگن که او ما باید ای کارا پرو میکنیم باید پرو میخستیم ای ظلمه بو میکنیم برای همین مردم همین گناهگار یکم مردم های خب میکنن چی کاری که هست خب میکنن من مردم ها گناهگار توصیه شما با همین جوانو چی است با جوانو یعنی که امروز جوانو میگن خدا را شکر بگو تنج است اینا در راه ها را نمیبینی گل کوری هست اینا خدا را شکر با مسکو اومدیم با اختیار خودمون کار کرده استیم امروز روزی مون یافته استیم وطن تنج است یعنی همین کلمه ها اینا ببین پرازیک شده ایستاده است رقص کرده ایستادیم بازی کرده ایستادیم همین گپا زیاد است در بین جوانو در مفروض یعنی همین جوانو چی گفتنی شما برای جوانو گفتنیم که این جوانو به سواد شدگیان به سایروی به سوادی های ایروی به سوادی شونه برای که امام علی همه جوانو را همه را به سواد کرده ایز در همه به سواد آدم در کاره
ё айрӯи бесаводӣ ҳамаш. Мардуми мо ҳамаш айрӯи бесаводӣ мунае ки чӣ кор мекуна, хаб мекунем. Дига миллатҳоро нигаҳ кар ки ина як қирғизи ҳамсояро нигаҳ кар ки чанд президент шаҳлиш карда. Ҳамин камтар агар гуноҳ мекуна, дига мехезанд, ҳама каса мехезанд, дафъш мекунанд, меқабанд, мебаранд тӯрмада мешонандаш. Мардуми моро дига намебинем, агар нами табиёри дар саршон гулмех буд ки хаб метарсанд, хаб тамошо накар, нигаҳ накар ки мезана, мебара, суд мекуна, метарсанд. Мардума полни тарсончӣ карди уйдоагия и золим. айби мардума, айби и ҷавоноани бесавод шидагиянд. айсоб бесаводишунай. او هم رقص بازیشون هم میدونه هم یک چیره گفتنی است ما که ببین همی گو همه بیعقل ترین حیوان است مثال گیریم. گو یکی همی در حالت تشنه مونه گشنه مونه باعث میکنه، یعنی که هم مشکلی بینه، یکون مورا ببینه در آغل، یکون چیره ببینه باعث میکنه. مرغه همه بگیم که این قدر کلا دوره همه بیعقل ترین حیوان است. در حالتی که یکون کلا است که یکون چیزی یکون در کتکش بدرویه همو قد میکنه که تو که گفتی همو گپو خبر کنه. گندش کس دیدگی هستی خود در هم پرنده هایی که در بالای درخت یکون مور ببینه طرف هلچه یکون گندش رفتن بگیره، همه گندش کو جمع میشوند، سر جمعونه بالای همو مور حمله میکنن و چر میکنن که تو که دیگر انسانو را خبر کنن که همینجا مور هست بیایا، یعنی که نجات بده. یعنی که ما چنین همین حیوان عقل نداریم که عقلا ما اینا بسواد میگه. چنین همین حیوان عقل نداریم که رفتار کنیم یا چر کنیم جمع شده یا قد کنیم نمیدونم مثل مرد یا باعث کنیم خیلی خبر بتیم که همین حالت شده ایستوده است، در این همین اژدها در هلچه ما هست، کشته ایستوده است، زندان کرده ایستوده است، تاریخ تجاوز کرده ایستوده است. ما چنین پرنده شده نمیتونیم، همین قدر سواد نداریم. بله انا میدم ما حیرانم که چی با این مردمی ما همین خیلی خب میکنن، نه با پرنده مونندن، نه با گو مونندن، نه با یکون چیز. همین ما حیران شدیستم. تشکر را که عزیز شلو که تو که دیگر رو هم قبول کنیم، فکر نظر دیگر رو سلامت باشید. و دوستای عزیزم پدیلیت فراموش نکنید، اکا التماس قبول که التماس برادری عزیزم نوبت قطعی اومده استیم یک طرف بگیم که خطاب قبول میکنیم تو قدر این کار سروسیما نشه. دیگر انسان است، همه ما اوچیرت در کدامی که ایستاده است در اوچیرت نوبتش میاد، بعد این همی اکا التماس قبول بگیم نوبت توجیک یک. سلام علیکم. سلام علیکم. امیدوارم خوب و صحت سلامت باشه. الحمدلله. و شما پرسید خطورم سوزه. تشکر زیاد. خب امروز موضوع با خبر هستی. دیروز برادر یک موضوع بود تلویزیون پیام درباره تحریقه گپ زدن، درباره مثلا گویم که جداگانی گپ زدن، درباره گویم که بی وحدت بودن گویم که مردم تاجیک، یعنی که چطوری که ما میدونیم خدا ما که ما بسیار مردمی قوم پرست هستیم و گویم که بسیار مردمی محل پرست هستیم، اما مثلا در یک جایگی مثال گویم که ملت خدا احترام نمیکنیم. و ما همین درباره همین چیز میخواستم یک کم مختصر صحبت کنم اگر امکانیت باشد. خب بفرما برادر. فقط من مثال دیگر آدم من همین اگر گویم که همین تحریقه یعنی که چگونه مثلا پیدا شد و همین در تاریخ هم نگاه نظر کنیم، اگر همین ریشه های همین تحریقه در زمانی مثلا وقتی که کشورهای بمانند اسپانیا و پرتغال و انگلیس و هلند از یک طرف و کشور روسیه از طرف دیگر با ضبط و تصرف نمودن کشورهای مثلا دنیا آغاز نمودن و این باعث آن گردید که زیاد کشورهای دنیا را مثلا آن را تقسیم کردن. من مثال گویم که عربا با 27 کشور دنیا تقسیم شدن، گویم که ترکا مردمی ترک زبان گویم که با 12 کشور دنیا تقسیم شد.
گوییم که کشور فارس با 4 کشور دنیا تقسیم شد و بعد از آن گوییم که من کردهایی که بودن اونها هم مثلا در زیر تاثیر امروز باز تقسیم شدن به کشور از طرف کشورهای عرب و ترکا و گوییم که هند به 4 کشور تقسیم شد، چین به کشورهای زیاد تقسیم شد و امروز تا حتی اصطلاحی هست که با مانند هندوخیتای، کشورهای هندوخیتای میگویند. همه اینا مثلا این کشورهای گوییم که اول قدرت آن زمان تقسیم کرد و این تقسیمات وقتی که گوییم که روسا آمدن به آسیای مرکزی، یعنی که کشور ما بین ما و بین ترکا، یعنی سمرقند و بخارا گوییم اگر چنین تقسیمات شده بود، یعنی که ترکا که از قبیله‌های کمتر زیادتر که بودن، قرغیز و قزاق و گوییم که ترکمن و ازبک و غیره و غیره ها، آنها در سر حکومت بودن، اما زبان به رسمیت به زبانی یعنی که تاجیکی فارسی، یعنی که فارسی داری به مثل زبان دولتی قبول کرده بودن. این مثال هم در اون زمان ممکن این رو با یک دموکراتیا تشبیه دادن ممکن بود. مثال یک گوییم که دموکراتیایی که مثلا میتوانست بین مثلا قبیله های ترک و قبیله های فارس، یعنی که فارسی زبان تاجیکا، یک توازن تشکیل کند، یک برابری که بین آنها باشد. و بعد از آمدن بعد از این منطقه آمدن روسا، یعنی که روسا خودتون که میدونید که برای تصرف نمودن آسیای مرکزی آمدن، مثلا عقیده اساسی اونها این تصرف نمودن آسیای میانه بود و بعد از تصرف نمودن آنها یعنی که گوییم انقلاب اکتبر، یعنی انقلاب اکتبر آمد و کمونیستا به سر حکومت آمدن و کمونیستا در نوبت خود یعنی که تمام مردمی که ما داشتیم در اون وقت، مردمای مثلا گوییم که عاقل و دانا و مثلا عالمان ما را مثلا سراسر همشون نابود کردن و گوییم که ایدئولوژی کمونیستی را جاری کردن و تقسیمات این همین آسیای مرکزی را حتما در همون زمانی کمونیستی به وجود آمد، یعنی که با اون وقت معمول بود با زبان روسی گویم اگر تپور نه رازدیلنه همین قسم کردن پرتوفتن با همین خاطر یعنی که ملت تاجیکی ما را قسمت کردن، قسمش در سمرقند، قسمش در افغانستان. سوال پیدا میشه میگه شما سوال پیدا میشه یعنی که خیلی یک دولت بزرگ تقسیم کردن، شما گفته بله تقسیم کردن. همون دولت هایی که اومدن گرفتن ایره تقسیم کردن، تو همون وقت همین دولت های بزرگ یعنی چی یراق ها داشتن برای حمایه خودشون و چی ارمیه داشتن از نگاه شما، یعنی که از تاریخ من مثال میتونم گفتن که از لحاظ گویم که نظامی، از لحاظ نظامی گویم که اون کشورهای اروپا، من مثال گویم انگلیس و مثلا اسپانیا و هلند و که از یک طرف و روسیه اینجاش نمیگم، همین فارسی که گفته استودین همین سمرقند و بخارا، همینا بغرض از گرمی دخته ساختن چیکار میکردن همین شاه ها همون زمان ده بغرض از زمین. من مثال گویم که بسیار در تاریخ نوین ده آنها را نوشتن که گویا که آنها مثلا با تنها برای جمع نمودن انداز و برای مثلا ظلم کردن نسبتی مردم و همه چیزا وای کرده و این تاریخی که مثلا کمونیستان آنها را با همین حالت آورده با همین چیز سیاه کردن ده. اما از یک نظر هم اگر فکر کنیم اگر شاید که خطاگی‌های آنها هم بود در آن حالت، زیرا که آنها بسیارتر توجه میدادن به مرکزهای شهرهای بزرگ ده با مانند بخارا و سمرقند، اما نسبت دیگر قسمت ولایت‌هایی که مثلا سمرقند و بخارا داشت از آن جمله مثلا تاجیکستان امروزه آنها اهمیت نمیدادن. برای همین این جایها مثلا هم دوردست بودن از یک طرف و از طرف دیگر مثلا با اینجا کم اطلاعات میرسید از طرف آنها. و چی یراق داشتن، چی یراق ساختن، چی پیشروی کردن در زمان بغرض زمین
гарем софтан, духта ҷамъ кардан, кайф сафо кардан, шароб нӯшидан, чикор кардан аму. масалан дар он вақт вале аяму даври шоҳо чӣ фарқият дорад? аз аму даври Амиролимхон имрӯза кори эмомалӣ фарқиятш дар чӣ аст? ҳозир ман мехом ина масалан чӣ кунам, дар он вақт чӣ тавре ки мо медонем дар зери таъсири гӯем ки як қатор аз сиёсатҳои фанатизме ки дар он ҷо вақти мавқеъ дошт, ин кишвар яъне ки мо худам медонем ки кишвари пӯшида буд, яъне ки Бухороро мегуфтанд ки як кишвари пӯшида. барои чӣ? Барои ин ки ворид шудан ба ин кишвар ба ҳар кас масалан муяссар набуд. ва вақте ки русҳо ҳам омадан, вақте ки онҳоро масалан рад кардан барои ворид шудан ба Бухоро, ҳатман онҳо чӣ ҷангро оғоз кардан ва Бухороро масалан забт кардан ва гӯем ки тасарруф кардан. имрӯза масалан имрӯз мо наметавонем тоҷикистони имрӯзаро бо гӯем ки бо замони Амир фарқ кунем. гӯем ки бисёр дигаргуниҳое ба вуҷуд омадааст ки чӣ дар замони шӯравӣ масалан чӣ дар замони ҳозира масалан ин тафовут зиёд аст. ва бародари азиз бо дарси тариха мегзарем. ягон рӯзи дигар имрӯза мо ҳозира таҷовуз шудани 30 солаи Эмомалӣ Раҳмона барнома дорем. ташаккур. манам мехостам ҳамин нуқтаи назари худа масалан гӯям дар ин бора. манам мисол гӯем ки ҳамун таҷовузе ки таърихе ки масалан мо мегӯем, масалан ҳамун таърихе ки таҷовуз шуда, ин таҷовузшавии таърих он замоне ба вуҷуд омад ки вақте ки масалан мардум аз пеши худ масалан хестан ҳайкали масалан гӯем ки Ленина аз байн бурдан, масалан як қатор арзишҳое ки масалан мо доштем онҳоро сар кардан аз байн бурдан, масалан ба гӯем ки ҳайкалое ки мардумоне ки дар рӯзҳое ки дар Афғонистон, яъне ки дар замони чи шӯравӣ вақте ки ба Афғонистон даромада будан, ҳайкалҳои онҳоро ҳам масалан задан, шикастан ва кардан. ин масалан таҷовуз ба таърих гӯем ки буд, дар он замон ҳам буд. ман имрӯз яъне ки ин корҳое ки анҷом дода шудааст, ман фикр намекунам ки ин таҷовузи масалан гӯем ки таърихӣ бошад. мисол гӯем ин шояд ки қисман баргаштан анака бибинед соли 2000 кадом сол буд дар Ленинобод ҳайкали бигем Ленин буд, калонтарин ҳайкал дар Ленинобод. дар ҳамон баъди дайрора гузаштан ин парашда сизо мешавад, бигем ҳамонҷа калонтарин ҳайкали Ленин буд. ира Эмомалӣ Раҳмон худаш чапа кард, дар ҷош Сомонӣ сохт. не хеле дуруст аст. баъд аз оне ки масалан ин арзишҳо ки дигар шудан, дар ҳолати шумо гуфтем ки мисол ҳайкалҳои Ленина чапа кардан як кори дигар кардан, не ки бозам боқӣ мондагиша Эмомалӣ чапа кард. не ҳайкале ки масалан дар он замон чапа кардан, масалан ҳайкале ки дар маркази ҷумҳурӣ ки буд, дар Душанбе ки буд, инро масалан бо як гӯем ки ҳолати гӯем ки ваҳшиёна мисол чапа карданда, онро задан, шикастан. мисол гӯем ки Эмомалӣ кран қати чапа кард, культурна чапа кард. мешуд инро масалан ҳамихе карда, чӣ тавре ки бо ин гӯем ки бо ин ваҳшонiyat не масалан бо як ҳолати гӯем ки хубӣ сарҷамӣ масалан мешуд онро демонтаж кард ё ки масалан бародари азиз, шумо бовар кунед бисёр дури бад рафтед. ташаккури зиёд баро ба фикратон то ки дигарро рафаҳмед. саломат бошед азиз. барои якам намедонам Италия ва Испания рафтем, богаштем, омадем аз Испания Тоҷикистон ва омадем бо давраи Ленин. барҳол хуб, қабул ки гуфтаи. салом алейкум. салом алейкум брат. умедворам хубу сиҳат саломат бошӣ. Алхамдулилlah. Можно на русском выяснить свои мнения? Можно. Ну, мы то, что прошли, ладно, это ничего страшного нету. Нынешнее государство самое страшное, что он слишком скрытный и гораздо более серьезно
как бы опасность нас ожидает. Если вы в курсе, что недавно Кыргызстан выкупил у Турции Байрактар, тоже такой авианос, это, вы в курсе, насколько я знаю, нет? Но. Вы в курсе, да, что вооружает конкретно в Кыргызстан? Угу. И вот Узбекистан далеко не отпускает нас, что в последнее время... Я не думаю, Кыргызстан целью захватить Таджикистан вооружает. Не захватить Каждая страна имеет право вооружаться или там... Вооружаться? Нет. При таком долге, который перед Кыргызстаном есть сейчас, 9 миллиардов, почти около 10 миллиардов долларов должен он. А при таким идти, что за 4,5-5 миллиардов долларов опять вооружаться, это нелогично. Потому что это Кыргызстан знает, что в случае чего война с Таджикистаном никогда не будет помогать в России. Поэтому он побежал в Турцию. Он вооружается в Кыргызстан хорошо. При этом Узбекистан нас не отпускает далеко. Держит хорошие как бы отношения. Это для чего? Для того, чтобы цел одно и то же цел. И Кыргызстан как целится в сторону сильных по-армянски, а по отношению Узбекистан нас также держит, Саглинская область. С той стороны у нас Талибан. Сейчас у нас в последнее время портятся отношения с Россией. А при этом все у нас неизвестно, что думает наше государство, наше вот это правительство, о чем думает. Нам вот единственное, самое страшное, что неизвестно. И думает он, что скоро будет иди Харбза, и потом иди Каду. Вот кроме того, что мы только танцуем в последнее время, и только то, что вы знаете, как будто все мы бараны живем в этом стране. В Таджикистане как будто одни бараны живут. Все будет хорошо, давайте танцевать, давайте вот это праздник празднуем, тот праздник празднуем. На самом деле это гораздо сложнее. Наша ситуация. Мы не ближе к России, чтобы Россия нас защищала. Мы не ближе. Если Россия если защищал бы, он бы защищал бы Армению. Это не кого защищит. Не защищит. Не будет защищать Россия. Ну, я понимаю. Россия уже сказал, уже выяснил, уже говорит, уже показал свои отношения к нам в Таджикистане. Мы со стороны, у нас Иран не близко, как бы у нас основной турки вокруг наши. Вы видите в последнее время, что творят? На самом деле гораздо у нас сложнее вопросы стоят, которые мы не знаем, что у нас ожидает. Вот это нас единственное беспокоит. На самом деле у нас гораздо очень-очень сложные отношения. Для чего, вот единственное, я не понимаю, для чего вот это все показуха, то, что у нас соседи вооружаются конкретно, сильно и молчат все. Наше правительство в общем молчат. Мы не знаем, что они вот, насчет политический взгляд, мы не знаем, что у них в голове. У них может быть смене такой, спор такой, кто будет следующим президентом, кто будет следующий, там, кто кого оккупирует, да, а на самом деле гораздо сложнее с нашими соседями наши отношения. Вот это вот, почему никто не думает об этом? Ты посмотрел один такой прикол есть, кирпич здесь, Абдрахман здесь, кирпич здесь, Абдрахман здесь. Посмотрел? Только это немножко по-другому скажем. Киргизы здесь. Таджик здесь. Киргиз здесь, таджик здесь. Все. Логично просто. Танцуем, пока живем. Пока живем, танцуем, радуемся. А что там плохого-то? Иди харбуза, иди картошка, иди бодринг, иди помидор. Пока радуемся. Что? Вот, послушайте, пожалуйста, когда вот это последнее время наш конфликт был, у вас не был в родине. Я был там. Я вам клянусь все, что у меня есть, я был внутри в этом конфликте. Пока простой народ зашли туда, к противнику, а вот это наши, как сказать, верхи, наши командиры, блин, мне маленько страшно, конечно, видите это, они только возили, все, больше ничего они не делали. Они просто ужасно это все со стороны смотреть.
Меня единственное, что страшно, не только меня, просто все народы, наверное, это что-нибудь они думают, о чем-нибудь думают. Ну ладно, это хер с ними, пускай вывезут это все, пускай развалили страну, ну дальше пускай сожрут. Ну хотя бы, не знаю, может что-нибудь думают они. Спасибо, родной, то, что высказал свое мнение. Все, ладно. И выслушаем Мы с вами. Спасибо. Подели лайк, фромуш не делай. Да, конечно, это мы всегда с вами, я же говорю. Давай. До снова встречи. Ну. До снова встречи. Хоби, бародарбат. Хусейн Ашуров, салам алейкум. Салам алейкум. Ба номи Хусейн Ашуров омадаги. Умедворам хуби сиҳат саломат бошед. И бародар чико кард? Буромад рафт. СС Ятимов, салом алейкум. Бародар парид. Ва алейкум ассалом. Умедворам хуби сиҳат саломат бошед. Мешасоз назрам хуб касанаев. تشکر. خوب برادر عزیز، امروز موضوع فکر کنم با خبر هستی، یعنی کمی در پایان انتظاری هم کشیدین و دیگر درباره صدرالدین عینی را سرخونه شکاندن. درباره نه تنها صدرالدین عینی را کندن، درباره تجاوز تاریخی 30 ساله، یعنی 30 سال امام علی رحمان چیکار کرد؟ پاسپورت علیش کرد، ناموی شهرها را علیش کرد، ناموی قشلاق‌ها را علیش کرد، مردار را گرفت کند برد در لوچاب گور کرد. چایخونه را چپا کرد، کلوب در رفتن بگیم که همون چیزا را چپا کردن، دام ساختستان، گل شنوندستان در جوش، پارکو را گرفتن، بازارا را چپا کردن، در جوشون پارک ساختن. یکی چیزایی که هست که همین مردمی ما، همین دولت ما بدگی چیزا در همین 30 سال تجاوز کرده اومده است. امروز آثارخانه را بین برده است. یعنی فکر نظر خود چی است؟ چی برنامه هست اصلا؟ چی میخواه همین حکومت نشان بده به همین مردم؟ چی میخواد نشون بده؟ چی را دکازات کردنیه؟ اصلا من فکر میکنم که این همش روی جهانبینی امام علی رحمان فای او مردک در قشلاق کالونش ده تو همون رئیس کالخوز بود نمی گو گوسالا خطی میگشتن پردامونی که او هم چی داره فهمش داره یکمش ایه مثل او هم مشاویروش هم گوش نمیکنه که خیلی همون یکم مسئلت شدن نخی یعنی از ساری میخیزن بگه که این همجه را باید گل بشنونیم گلش میشنونه این هم چیخه بگم این همی حوالی دامیان دادگی مصفی دیتر میگه این اجه را کار بونه ما تای درخت بشنم دام بگیرم اونم خیلی اینه بکنه این نیره میگه در جا بینو بسوزین ما در دوبای یا بینو دیدم همجه هم خیلی تا بکنیم یو که نومتونا توجیکی کنن میگه اینه بی با کفش میتونم میگه اینه هم داروی لینینی باید شنزن میگه باید اووا و ایوا باشه کاروچی و خیلیش کنه این همی همه کارو خیلی میکنه یکون او چی نداره مثال این همی یکون کار نمیتونه نه بیزنس هم میتونه نه مثال یکون چی پیش باری دولت داری نمیتونه او دم هیچ چیزش نمیتونه ما باید شکر کردن در کار است. مثال 30 سالشی توقت کردیم ارمیا در کجا هست؟ ما ارمیا داریم، ما میلیسا داریم، ما روشن فکر داریم، ما تاریخ شناس داریم، ما ژورنالیست داریم، ما نویسنده داریم. ما باید چیکار کنیم؟ بستیم که همین یک گفتی خودت که از یک قشلاق اومدگی خیلی قشلاق هم مثال فرزندای چی دارن خیلی ما یک قشلاق هست یک انسانی گوصفت بگیم اومدگی است از درون عاقل برآمده اومدگی است از قشلاق نه از قشلاق از درون عاقلش اومدگی یک گوصفت یعنی 30 سال تجاوز کرده ایستاده 30 سال چندین ششم انتخاباتش گذشت یک بارم امام علی رحمان روی اوستال یک برنامه مونده برای مردم پیشنهاد کردگی نیست که من مثال این برنامه را میکنم اینایش هم میکنم تو انجام کارم اینایش بود میکنم مثال انسان سحر ای خواب میخیزه من شخصا هر روز وقت سحر خیستم برای خدمت برنامه دارم شام برنامه میکشم سحر اول اوجاند رفتن در کورای اونها اوجا پیسمو اومدگی رفته دیم پیسمو را در اوجا دادن در کورای استراخوفکا ما رفته پلاتیت کردن در کورای پلیس ویت ما دادنم در کورای یعنی даже май баъзан вақтҳо моҳона рашод ма мегирам коғаз дорам нишон битам навишта дар танаи девор мондагим рӯзи чоршанбе ма фалон ҷода термин дорам бояд бирам рӯзи панҷшанбе фалон ҷода душанбе фалон ҷода ма як ҳафтаина барномаи хидмат дорам ҳадиақал дар ҳамин ҳаёти зиндагӣ аммо ин инсон
30 сол президент шида истодааст. Як бор як барнома барои мардум пешниҳод накард. 30 сол свети мардум хомӯш, газ аз байн рафт, свет аз байн рафт. Тоҷикистон амтар омад да як ҷои зад. 30 сол эми кори кардагиш иди каду, иди помидор, иди боиминҷон аст. Мардум чӣ ба инамира инамида тоқат карда истодагиш ма ҳамиш да ҳайронам. Армия киҷора нигоҳ дорад. И я нафар нестай мисол и я гаранги ам я лафтакай дам ҷесояге да гирдванош одамои ҷамъ шидаян ки намемонанд ки мисол дигарро баъзе ди бихезанд чӣ кунанд ам дигар одамое ки да гирди ҷамъ шидаян мисол Ятимов, Рамазон Раимзода ина ё ам гунаҳгоранд дар ин кор ё ам маҷбуранд ки пишти мисол чӣ кунанд ира бонанд онҷа ва шоти сум кор мекунанд Ятимов, Рамазон Раимзода онау сардори шунои ҳарбия ку я та дига ӯ ё ам одамое ҳастанд ки халқ чӣ кор кунад бояд халқ бояд басавод боша барои ё девна отаймам девна будам қасол хомӯш истод отайта девна буд хомӯш истод ё ки не дигар отоҳое ҳастанд ё девна нами қасол 30 сол хомӯш истодагиянд ҳамиам дида истоданд ҳами мо аз хубӣ ба бадӣ омадем расидем мисол гирем мо имрӯз одамо солои 90 ку кадура намехӯрданд мегуфтанд бача бо ҳами каду шурбоай бо ҳами каду шурбоай киҷое рави ҳами каду бирён каду шурбо каду бирён одамо каду намехӯрданд имрӯз одамо дар ховшон каду хов дидестанд гап дар фаҳмишам хидам мехеза мега ки каду хов дидим бирам як каду бихарам мегане ки ганда қиматай рафтам дар бозор мегам як каду овардам каду хов дидестанд одамо дуруст гап дар фаҳмиши мардуми мо мисол соли 90 ӯ хеле ки басаводи зур буданд ҳами соли 90 ҳами басаводишон ҳамтар шид ҳами бафаҳмишон ҳами ҷангпанг бароям хашид ки одамои мефаҳмидагӣ бисёр буданд лидеро ман мекунам ман мезанам ман мегирам ҳамтари одамози нест шидагия кошки ҳамтари одамо бошанд ҳамун хуб буд ки мисол ман як ҷиҳат фахр мекунам ки ҳамхел шидагия барое ки мисол ё одамои чӣ набуданд хай каданд ё як хато каданд не ки каданд охи ку ҳам одамое ки ақаллан хато кунанд ҳам мекунӣ хато мекунӣ ки ёд мегирӣ бо як бор дига хато кунанд ё и хел мешава ё хел мешава мумкин дафъа хато накунанд дурустша кунанд ҳам мисол гудак як бор ду бор меғалта баъд ба пош рост мешава ку ам ози ақаллан ҳамун одамое нестанд ақаллан яма метарса ҳама рақосаву чӣ шидагиае ҳеҷ кан нестае ки мисол бихеза бигам маям ами амёзи ина мисол мардум мебаранд таҷовуз мекунанд чӣ мекунанд он кас ба дод нарасанд ки ҳам даври ҷанг ма бовар дорам ки ҳатман мерасида он кас ба дод мегуфти пеши уш мерафти уш хай пиштита мегирифт ич тарафта мегирифт мешидам хеле ҳозир ӯ хеле мардум тарсинӣ шидаанд мардум бефаҳм шидаанд ина ман ӯ рӯз тамошо кардам видеора мардакора 18 нафара як кас фиребшон кай ай Тоҷикистон гирифта овардаишон 1 миллион рубл қарздоршон кай бо таҳдидшон кеста шумо видео накунед ки вазъияттон безер мешавад ина хеле мардум қил кардагиянд то ин дараҷа мардума сода кардагиянд ки метарсанд 18 кас як кас метарсад чӣ кор мекунад яъне биги на давлата на ин чиба дар навхели ҳолат як гурӯҳ ҷавонои мо бачаҳои бағайрат ташкил намешаванд организоват бикован фақат намтарра қуянсиркунӣ баранд леста намтари одамора ки дим бор як инсон ҳаррак накунад тарафи ҳамаи мардума кидат карданд чиба навхели ҷавонои дорем киҷо дан ҷавонои мо таҳти контроли ҳами ёзи Ятимов ку пешвои миллат меган ҳамун байецое ки чианд яъни баец шама дидам бародар ss бибин инами баец аҳсан аввалан ки бовар ки табрик инами хитта табрик падарта табрик модарта табрик тамоми аҳли авлод инами ҷавонеро ки табрик имрӯз чемпион шид ма бовар ки хеле хирсан шидам аммо мутаассифона бо ҷои зиқшавишам аст як кал дар сараш як дона муш намондааст омадааст дар бараш ин бечора аз хирсандира гирия карда истодааст мега бугӯ ки беҳтарин тӯҳфа барои ҷаноби оли президенти Тоҷикистон ина дидӣ ина хелешон мекунад медонӣ ёра ман гудак будам дар мисол стадиони чи амома будам амҷа ман майда будам ман накардам ам одамое ки тарафдори равшан буданд ам Рустама Сангшапка буданд аслан бибин ӯ ҷавон падар дора ӯ ҷавон модар дора ӯ ҷавон ака чӣ ба ин тӯҳфа беҳтарин тӯҳфа дода намешавад ки барои падари ҳамун ҷавон барои модари ӯ ҷавон ки ҷавон аз сӯзоидааст Эмомалӣ Раҳмон
قهرمانی کارتوشکا، امام رحمان قهرمانی سبزی، قهرمانی پیوز، قهرمانی بقلاجان، قهرمانی بودرین، قهرمانی کدو، قهرمانی تمام سبزوادو، قهرمانی ستاره، قهرمانی زمین، قهرمانی دنیا، قهرمانی همه آخر اومدگی نمی بشر غالب شم باید همین رو قهرمان شه با امام علی بتر. این چی مسخره بازی است اصلا؟ اون کل کی بدو باور کورا میخپیم کلاش اکو در قدم قربان تولک زنش نمیتی که کلاش تولک بزنه دیگه. اون کلاش هم رنگ تولک کنه. نه داموی که خیلی میکنن باید دام نکازات چون کننده مثلا گفته داگو توی میبری او را میگیری توی میبری در تولک زن قدم قربان میتی اول گرمش میکنی بالای سرش پوستش رنگتر شه رنگ دویره وری سرش خم میکنی کنجا گیز انا را میتی بزا تولک بزا در جای تولک کلای را بزا کی کلای هیچی نداره عقل نداره. درست. با خدا کنم که قهر امکد که علم امکد که او یک جوان بیچاره چه شده است خرسندیش ببین چمپیون شده است میگه با جناب علی توفا بچه جناب علی سیر نکرد ای توفا این عروس دقیقه توفا نمیتی بوردی عروس دا زیاد توفا میگیره گمنوشکم برای توفا کاسمتیکم توفا بچه چی توفا یا هم کش میکنن که همه جدا نومی همی بگذاره همه موضوع دا نومی همی اومالی بگذاره مثلا دا سینفو دا چه لبوی مکتبا و چیزا همه جا صورت همه چسبونه با کش میکنن که سینف گفتی دا یادم زد میشینی بسم الله میگو میخیزی بسم الله میگو مفراشون که نومی اومالی هم خیلی باشه برای هم دیگه ایجاد نمیره جانو بیولی ایجاد نمیره که فراموش نکنین همین هورا میمونم اگه من موندنی نبودم نشون دادنی نبودم یکی کوشش میکنم اگه بمونم جناورم زیاد های مانده زیده این حال انا روزی کدومیش بود برادر من همه نورا تو هکا سوزی بیر من همین نورا الهیدال میمونم ما جوانو زندگی میکردگی جامو در روسیه در درون یک واگن یک بدترین حالت است ما تو زندگی میکنیم فرزندای ما میخوندگی جا میبینی احوالش باور که دلت میسوزه اونا را ما مکتب مینامیم جای علم مینامیم یک اروپایی را توالتش که هم بلنده توالتش شرایطش خوبه آب داره سوید داره گرمی داره در بلوش پایانوش کفل زدگی خشبو کو توالتش ما شرایطی که زندگی میکنیم چنین توالتی یک دولت دیگر نیست امروز باز بلوی سر همین این تجاوز تاریخی ما امروز تصمیم گیرنده این سری تاریخی ما این نمی‌ها هستند برادر اساسیاتی و فیاگون گفتن داشته باشیم و فهمون نباشه دیگر انسانو را فکر نظر شفهم های گفتنیم که مردم سودان نشانم من دیده سم خبرو را مخصوصا در روسیه و روز به اون یا واگن توجیکو در گرفته خیلی همه حالا میسو همه جونتون با جون اختون رام کنه نره نمو روسیه گجو میرین هم توجیکسون دابم بری خوبه روسیه رفتن ده نه با هم توجیکسون نمیبری هم روسیه میره میغلطه بینو میوند میکنه که درد میتنونه میکشنه فریبت میکنن و خش ما 18 کسی یک کس فریبتون میکنن هم را بگیریم بزنیم بکشینش 18 کسی یک کسی بکشه و قاریشونا هم 3 سولتون میتن 2 سول دامه برو چی همی می ترسن میرینن چون خیلی دامه بخت نه تازه در کار نیستم فریبتون کسته هیچی یک مشکل نرین بر رفتن در نولتون صاحب شن و شما مردم سلامت باشین تشکر زیاد برادر اساسیاتی ما خوب برادر حسین اشرف شما راستی بیان شده لینکی که حسین اشرف ببینم میشه چی دست که
салом алейкум чуртак. Ассалому алейкум ака Астанай Сози Кенҷи. Мешавад, ташаккур бародари азиз, фикр назари худ дар бораи таҷовузи таърихи ҳамин Тоҷикистон 30 соли охире ки ҳамин Эмомалӣ омад чиҳоро аз байн бурд? Ҳамаро аз байн бурд. Чира масалан? ми Рустама нигоҳ ка ака Астанай, як Рустами гин гуфта ҳамун Додоҷон Атоғулов, як Рустами гингак, як наркоман омадай ки ҷойра фураш ки мебара кадмера фураш чуа ки модари хича бурда хуҷан утари ҳайкал шарос ка ҳайкалои ӯ хуг суратҳои ҳамун хуг ага ҷое бирай мебинӣ суратҳои ҳамун хуги Раҳмонова не ки и бузургор ҳамаша аз байн бурда истааст. дар ҳамун ҷои моран чандин мазор будам та мазорҳои простои ҳами чиё бигем шаҳидо ба худо ҳамвора ҳамаша чапа карданд замин кардан фурӯхтанд. خب تو همچون یک جوان باید چیکار کنی؟ از نگاه خودت باید چیکار کنی در همخیلی حالتها؟ یعنی یک توجیکستانی بلوی تاریخ تو تجاوز شده ایستاده است، بلوی زمین تجاوز شده. همون تاریخ دمه برادر اینا ما همی کار دیدم که جا برآمد مگه من نمیبرآمد میجا ما همین تاریخ دیدم تجاوز شده است زمین نوعدالتی همین ظلم ستم دیدم که در جا برآمدن دودوای که هستم اگر من چیز دارم که دایی نمیشه میبرم میگه چی میکنم است ما با خاطر همین برآمدیم مکان جا برآمد که هستیم و خواهش میکنیم ایو خواهش نه اصلا ایو خوب طلب میکنیم که تاریخ از بین نبره برای هم زندگی چه بینه و بعد باور کنی که اصلا همین ناحیه ما میروه ای سر زندور 20 تومانی جمع میکنن برای هم مهمونیش بگم همون کارود میسازن چی میکنن ای خونه‌های گرد پیش کاروت امی کروپا و خیلی هر چیزو میبرن برای استودان شو با ای مردم عادی 20 تومانی سر زندور جمع میکنن میگن جناب میان مردم غم سیاه میگیره بنامه اولو قسم مردم گریه میکنن میگن جناب میان نخو جناب پدنالا یا نوحیه براوا ای سر زندور 20 پل جمع کنن وزیرش میره همون خیلی با خودم مهمونیش با پلی خلق میگذرونن که کلو با سیل مشوا کو اکستنا کلو با سیل مشوا همین او سیلش تبدیل شد چند قبلش کلو با خدا ای نوحیه ما اومدن سر زندور پل پرتوفتیم همه اون قشلوقو پل پرتوفتیم 60000 سومون جمع شد فقط ای نوحیه ما 60000 سومون جمع شد برای کلو گفتن برین ای همه نوحیه پل جمع کردن کلو بنا بردن هم بیچاره رو ندونه که ما برای مردم کلو زید نیست مقصد اوشوشه و همون پلا به همونجا را نمیبرن اصلا بگیری اونجا را باید که حکومت جوردن کنه خود کلوب دولت داره باید دولت جوردن ده که ای مردم اومدن سوما جمع کردن با نبردن همون بیچاره را مثال پتیان شد. تشکر برادر عزیز انشالله که تو فکر نظر بگرونم. ما هم جمع ما هم شبیه با خاطر هم تاریخ تجاوز کردنش نه خوب نه چی قطعی شما مکه جون با پیش شرینا سلامت باشی تشکر زیاد انشالله و از بین بره با قریبی سلامت باشی انشالله خدا خواهد دیگر رو فهمه فکر نظر شونه. خب نامی همی حسین اشورف کردگی هستی. سلام علیکم. استانای سلام علیکم. و علیکم سلام. چی خیلی شید که دف نمیدونم ای بی ما یا ای بی خطون که برام پریدین. من نمیدونم چی گپ شد که کاروچ یا یک عدد برآمد و ندر اومد. سوز خوبی استانای سلامتی خوبه. تشکر امیدوارم شما هم سوز باشید. فکر نظرتون برادر عزیز فکر نظر پیش همه گپ گفتنیم چی خیلی که دایم برنامه نوسالیم نیست که اون اسفندیار برادر ما نه او در کار سال درباره او همه اسفندیار برادرت بگم. اسفندیار برادرت بگم که یک انسانی نمیشیدنی پسترین انسان است. من مو همچون یک تاجیکستانی بگم انسان گفته مسنجر می نویس سلام علیک میکرد اکن اغزی سازی و سلام علیک جواب میدادم یک زنگ میزد قطعش صحبت میکردم همچون انسان. اما از پس ما در دیگر انسان‌ها نوشته است که ما از تنه فوق‌آوری کردیم از تنه فای گروه برآمدگی ما انا بنازدیک از تنه فینامیویا تام باسک گفته این باز اونا همه اس ام اس را نوشتگی بود است. یک دوست با ما اس ام اس روان کرد که هم خیلی است که گفت ما تلفنش کردم گفتم پسترین انسان بوده. استانایو گوش کده برادر جان ما همه خاطر همین میکنم در فیسبوک همه کمی کنم تو یک 20-25 تا نمبر اومده است. من نمیدونم کدومش خطی برادر. کدومش خدم همین هازی من نشون میدم یک بار که تو که نموده چیکنی
بگیم خدمت یا نشان ته تمام من برای برنامه دیگه چی گفتن نمیتونم برای چی که اون دولت داره خودش کنم. ببین برادر عزیز این همی صورت استودگی این همی صورت یعنی میتونی که نمیشته بنویسی شد تمام گپ نیست نمی بگای می نویسم سلام دوشی خیلی خب خدون نگهبانتون برادر عزیز برای که وقت کم است تستر دیگر انسان را فکر نظر شفاهمیم انا برادر محمد السلام علیکم برادر استانایف سوز شما خوبه تشکر امیدوارم شما هم سوز باشید رحمت خب برادر عزیز در باره همین 30 ساله امام علی رحمون چقدر تاریخ تجاوز کرد تاریخ ملت نابود کرد از بین بود یعنی که چی یگون گفتن دورش بود چی هست گفتنی‌ها بسیار هستند اگر با یادتون باشد در سال 2000 تا 2006 با فکرم که یک سخن خوب گفتگی بود برای که سخن گفتگیش بود با شعر مادرم گفت حرام شود اگر که من یک خاک وطن یک خاک خاصی وطن یا فروشم یا یگان به همه ملت یگان چی کنم گندگی کنم همین قسم خوردگی بود یک برنامهش اون در حاضرم هست در همه اینترنت هم با گویا گفتگیش و اکثر چیزا رو دلیت کردگی است و مالی وزی میگه همون وقتی به شیر مادرش قسم خوردگی بود ایادم نمیرود حاضر که وقتی 4 میلیارد دلار گرفتگی بودن چه گرفتگی بودن ایامو که تایسو برای همون سوم دادن نتونستن همون زمین ندادن این حس همون فروخته ایسو میخره خیلی که او گفت که هم گفت خیلی گفت یک قسم خوردیم در بالای مستی ده بود یا که بالای یک چی ده چی گفت نداره همین همون گفتی میگه 3 روز روزه میگیرم بعد چی میشه قسم انا همین یکم کاری کردگیش که با این یگون کس باوری ندارن یک همی کلونوی ما هستن سروشون همه خدید نمیدونم اینو را بسیاری بعد کی میکنه با فکرم که با فرمانی هوای حکومت این کارو میکنه گپ زدهشون نمیمونه مردم جمع شدن نمیمونه اینش یک تای بعد ای سال همون 90 تا حاضر این همی تاریخ تجاوز شد مرده ها را از تاجیکستان بگیم از داخل شهر ناحیه ها گرفتن بردن در لوچا بر کردن استخوان خیزاندن بردن اینجا گفتن اینجا جای تو نیست اینجا باید تخمینه کیف کنه آزاده و دیخ کنه رستم استراحت کنه ببین امروز آثارخانه‌اش از بین برده ایستاده است یعنی که تو همچون یک جوان تاجیکستانی چی باید کرد چی کار کنی باید چی فکر داری چیکار کردن در کار این با گپ نمیشه برادر این کار فقط کمی گشت موندگی من باوری دارم که همین یک سال یک نیم سالگی دوام نمیتیه برای که این 30 سال این اختلالات چیکار دعوا کرد چیکار کرد نکرد آبادی نکرد باز وقتی دوام پیش 90 بود سال 90 تو جنگ درمدن جنگ ما در تاجیکستان سوی داشتیم یگان لیمیت نبود با فکرم که همه میدونن اینو که ما 2 گیس داشتیم یا یک تا داشتیم 2 گیس داشتیم که ما لیمیت نداشتیم در تاجیکستان از این 4-5 گیس شدگی لیمیت داریم در عصر 21 30 سال گذشت میگه که من آباد کردم او چی آباد کردی بسیاری آدما میبرویان با خودو میگن که ما نگاه کنی راه روز کرد امو راه ای سرتون مو نقطیم رحمانتون 2 راه روز کردش با بختر یا تیگش خیلی دوشنبه نبود راه روز کرد پلات نشدگی هوای باید پلات نبرای میگن با قریبی با فکرم که راه بخترم پلات نمینن این همو عبودی برادر چی باید کرد چیکار باید کنیم یعنی خدا مردم چیکار کنه ایدی کاسکا در رقص کنه ایدی بودرین در رقص کنه یا که کنسا بگم بس این 30 سال رقص کردیم خیلی رقص کردیم همین هم خوبش نه همین ایو برای همین نگم که از همین 1 سال یک نیم سالگی مونده که مردم اوج جمع شده شدن تو ای 15-20 سال پیش ای خیلی جمع نمیشید یگان کس نه زنکو میخستن نه مردکو میخستن 2 بار یا 3 بار شده برای سویت خستن همین خیلی اوستا وای همین مردم بجقه پایون کنه مردم که فقط روش یک راه داره باید خلق بخیزه
ба гӯши ҳама ҳамин барномаҳои хуб расондан дар кор ки халқ бихеза. То халқ нахеза мо ҳеҷ кор карда наметонем. Айдурӣ ҳам намешава, ба видео WhatsApp ҳам намешава, фақат дар дохили Тоҷикистон хестан дар кор. Баъд як одамое мебироянд ки намедонам чӣ хел номашо гирам, хай бо намегӯм хафагӣ гап занам. Айдарин душанбе ба одамое месинянд меган ки клубиёра меган, ғармиёра меган ки шумо омадед душанберо вайрон кардед. Э бародар, Душанбе ин столиция ки ҳами ЭВДш ҳам КГБш ҳами ҳукумати Тоҷикистон дар дарини столиция. Охи мо натунем ки ай дарини клуб ҳами ҷамъ шемо ай ҳамуҷа даъво кунем. Агар то мо ба дарини Душанберо наёем, мо ҳеҷ ка намефаҳмад. Ва мега ки шумо омаде соли 92 Душанберо ҷазир карде. ихелкаре ухалт ки мега чикое мене наёе Душанбе. Е бародар охи Раҳмонов дар Душанбе истодагӣ мо айдурӣ бесем биҷаркем намешава ин кора бит карда. Мега ки ҷамъ наше ин кори вай хато ай. Барои ҳамин як роҳ дора. Халқ бояд ҷамъ шава. Мард зан ҷанг метарсанд. Чӣ ба мардум ай ҷанг метарсанд аз нигоҳи худат? Чӣ ба метарсанд? Мардума калонтарошро тарсон кардагиян, то есть падаров бобиёра. Мо бачаҳое ҳастем ки агар 100 кас 200 кас ҷамъ шем аяқиб мо мумкин ки дигаро бираванд. Барои ҳамин агар ти як кас бирай аяқиби 10 дига намерава. Яктата мезананд мекушанд, дигаро метарсанд. Ое тира задан киштам ту бизан ҳама одамеро ки тира зад кишт ту вая як дига бизан дига мардум мехезанд. Барои ҳамин қа бояд ки ҳама ҷамъ шаванд. Падаро, бобиҳо, модаро. Ҳозир чӣ хел шуда? Ҳозир модароро пеш мекунанд, бисёриҳо олами дигар канами дар барои свет ҷамъ гир шуда гирифтан, занакоро пеш мекунанд, барои занакоро ҳақ задан надоранд. Бачаҳои ёш аяқиб истодагиянд, набояд ихел шавад. Фақат ҷавона бояд ай пеш бошанд. ҳамин дар бораи сарҳад ма гап задагим бародар, ҳамин каналда дар бораи ҳаминҷо навиштагим ки сарҳад дар сарҳади Аврупо мушкилӣ аст, чизе навиштагим номаш аз хотирамра. ҳамун аввора тамошо кум, айнан дар ҳамин бора гап задагӣ ҳастам ки чӣ шидааст ки мо фақат заноро пеш медозем. ташаккур бародари азиз ба фикр назартон, то ки дигароро фаҳмем. Вақти мо кӯтоҳтар аст ва кӯшиш кунем тезтар ҷамъбаст кунем. Бародар бес як гап дигар гуфтам. Як барнома тамошо кардем. Ҳамин 4 миллиарди ай ки Таисо гирифт замина дод да қарз, меган ки қарз надорад. Ҳамино ба фирм дар дохили ай хориҷа 13,000 миллион доранд ба фикрам ҳамин ҳукумат мега. Чо қарза намети ҳамин сума дар оҷа баҷо мекунад. Мара гӯшкаи ҳукумат бародари азиз дар Азарбайҷан бигем чанд қадар пул дора, заводо доранд. Дар дигар кишварҳо самолётҳо харидагӣ ҳастанд, кор мекунанд. Дигар компанияҳои бузурга бигем ки пул вложит кардагӣ ҳастанд дар компанияҳо. Дар Дубай чӣ қадар недвижимост доранд, гирифтагӣ ҳастанд, кор мефармонанд имрӯз. Бигем ки бисёр ҷоро ба пули миллат спонсорӣ кардагӣ даромад айҷа мегиранд, ё парвои миллат надоранд. Миллата гапзанӣ намекунанд. Барои ҳамон мегум ки охирам ту чор ин вазифаи КГБ аст ки бояд ки худи ки агар ҳам КГБ мо КГБ раҳмонӣ набошад, КГБ миллатӣ бошад, агар амнияти миллат бояд бошад, чӣ хеле ки мегӯям, бояд ӯ миллатда ин чизоро ҷамъ кунанд. Агар мо генерали ҳақиқӣ медоштем, мехестанд оли переворот мекарданд. Надорем ба ҳармати худо ҳамин агар ҳозир одамои ба чӣ мебироянд кул рӯшон метиҳанд. Ҳама дела дар прокуратураи Душанбе мешавад. Ай дигар ноҳиё ҳамаро ба ҳамин прокуратураи Душанберо меёранд, барое ки ин дар дохили Раҳмон ҳастааст. Вақте прокуратура ай ҳама калонтарин яке агар ин дар дохили Раҳмон бошад, дигаро ай прокуратура метарсанд. Барои ин ҳамин кор мешавад фикрам. Оха ин барои ҳамин новуд кардани таърих ай як вақте кӯча ва мо ватана ки фурӯхт як заминша ҳозир миллата мефурӯша. Чанд ба худо одаморо киштане, чанд мардума киштан новуд кардан. Ҳозир мегӯянд ки ҳамун кия чӣ кунанд замина дар Душанбе ҳамун чи айку? Ягон мушкилӣ надорам аст, агар ҳама открита бугум замина қирғизда мета. У тарафи мурғобу чи аст ку уҷарам қирғизда мета. Ягон проблема надора. И 100% метия. Барои ки уже ё қарз доранд. Агар ки имрӯз нахезем, имрӯз агар мо ута нахезем, имрӯз инқилоб накунем, фардо дер ами ба худо рост. Аммо иззати ҳамон бародар вақте гуфт ки агар моро иҷозат диҳанд ай ҳамин
Россия 9 миллион 9000 10,000 одам мегирам мерам ба ҳамон чи ба ҷанги Қирғизистон вақте 3 рӯз ва ё барномаро нишона додан барои ҳамун гапе гуфтагӣ 3 рӯз баъд бурданаш барои метарсанд ки ай пишти ино одамои бисёр ҷамъ мешаванд ино рост мегӯянд инора мешиносанд медунанд барои ҳамин Раҳмонов дар гирд ва нош ин одаморо намемонад бародар. Ташаккур, иншалло ки фикр назар дигарро фаҳмем. Раҳмат калом. Саломат боши бародари азиз. Хоб Салим, салом алейкум. Алейкум ассалом. Акмалҷон, сози хубӣ? Ташаккур зиёд, умедворам ки шумо хуб сиҳат саломат бошед. Ном бувад ҷони одам, қуввату дармони одам. И ҳами астанаев ба дараҷаи кадагаам ки нами ҳоз якмана вак фикр мекунем тасаввур кунем ки нонам ба ҷони одам баробар кадагиам. ҳоли бисёрш мегӯяд ки халқ метарса, халқ наметарса. Як барнома буд, ҳамин барномаро пеш кардан бурдан ҳамин шиками серай хаб ку бача. ҳамин шиками серай хаб ку. Забка ки гишна мемонӣ. Бо ҳамин дигар да чӣ кор дорӣ? ҳамин барнома ҳамин шиками серай бачаам хаб кун. Баъд масъалаи мегӯи чиро айбайн бурд, ҳамин асос акаҷон ҳамин нанг, номус, шуҷоат, ҳамин чӣ мегӯянд мардӣ, ҳаминро ки бурд дига ӯ асланиш худаш айқибро меровакам. Бале. Асос ҳамин аякам. Чӣ бояд кард бародари азиз? Чӣ тавсия дорӣ? Чӣ кор кунем бояд мардуми мо мисол ҷавонон? Мардуми мо ҳамшел бестем нобуд шава бирава таърихи мо, ки будани мо нобуд шава бирава? Ёки чӣ хел аст? Гапи қабул не. Ай мардуми худи дохили Тоҷикистон умед кам аст. Барои чӣ? Барои ки барномаҳо нестакам. Бисёр масалан агар 3-4 миллион дар Тоҷикистон бошад, ая мумкин 100,000 ё 200,000 ҳамин барномаро гӯш кунад, як мисол чӣ кунад, як хулоса биёрад. Асланиш ҳамин гуфтем ку бачаам хаб кун. Ина меёхе дигар. Агар ин барномаҳо дар Тоҷикистон бисёр шид, баъд халқи Тоҷикистон метавонад ки тезтар бихезад. Фақат ҷоз як чиз ҳамин умед бигем ба ин муҳоҷиро якам. бигем ҳамин муҳоҷирон. Аблава шидааст, аблава як ҷияни мара аблава кардиям. Бачаи акама. Бигем худорамати янгама дунё гузаштагӣ аст. Акам аз дунё гузаштагӣ аст. Бигем кӯдако бечора не падар доранд, не модар. То ҳамон вақт аз ҳамон аввал худам ҳамонро нигоҳ карда калон кардагӣ ҳастам. Бирава қарзи давлата хизмат кунад. Хизмат и қарзи давлат будааст. Яъне ки қарз дар пеши ватан модар будааст, бирава хизмат кунад. Ман гуфтам хай агар бариш агар худо накунад, баъд мо омадам гуфтам баъд ямра хизмат мераҳӣ гуфтам. Абадалабад хизмат мераҳӣ. Шумо гуфтам ҳайвоне на ақлдоре надорен. И кӯдакоро на ота дорад, на оча дорад. Ҳардиш гузаштагӣ ҳастанд ай дунё. Ё и қарак будан давлат як бор 1 сум пулам ёда ёрдам накард. Ки ҳамин фарзанди ҳамин давлат ҳаста, падару модар надоранд, ё бояд аз тарафи давлат маош дода шавад. Яъне ки нигоҳу бин шавад. Ман ӯро калон кунам, ӯ қарздор дар шумо будааст, бирава дар ватан хизмат кунад. Кадом ватанда бирава хизмат кунад? Кадом ватан? Чизи эмомалӣ дохӣ. Ман гуфтам папровит кунем як бор баре. ва дар хитон хафа шед. Як дар чангам хурдем дигар ҳам малоикаҳо, тамом малоикаҳои осмон буғалта биёд пасатон намекунад ӯ вақт. Чақаш нашен гуфтам нишонаҳои акаи ман чақашидагита гуфтам ки бояд рудатанам хеле як ваҷаб ҳисоб карда ай дигар ҷод мекаша мегирам. Дигар хай саломат бошӣ бародари азиз барои фикру назарат. Иншолло то ки дигарро фаҳмем. Зинда бошед дар амони худо. Бародар муҳоҷир шуморо қабул карда наметавонем, чӣ проблема дорем? Иҷа қабул намекунад. Бародар муслим. Салому алейкум. Ва алейкум салом. Умедворам хуб ҳастӣ дӯстам Аҳмадҷон. Ташаккур. Шумо ҳастем, баъди шумо инаи бародарро қабул мекунем, дигар тамом, дигар қабул намекунем. Одам бигем ки баъд сухани хидмат гуфтанӣ ҳастам. Бифармо бародари азиз.
حالی برآورده برآمده بودیم خیلی آدم اومد برآمدیم خیلی نصیب ما بودای با کش شدیم. چی گفتیم اکمل جان؟ آخی اینا همین میفوره که تو اکو زمین تاجیک فروختن این ملت خب شد. در وقتش همون بابا کلان ما رو گفتن دشمن کردن ملت خب بود. امروز زمین ما را فروختن ملت خپای. امروز تاریخ میگنن پال نیست میکنن همین تاریخ بعد همین خودشون تاریخ میمونن با فکر من همین فکر دارن اینو هم تاریخ گم میکنیم و تاریخ همین اویله را میمونیم با فکر فردا اگر رحمان خبرای بگه که همین توجیک اصلا کلمه خطا هست ایرامو نمیدونم در وقت عربای کلیچکا بود یک توجیک گفتن یک کلیچکا بود این نام نیست یکی امروز ما اومدیم همین میلت کردیم توجیک این چیز ندرست است ما همین نام علیش میکنیم از همین روز عبارتن ما توجیک نیستیم ما دیگر نامیم یا نام دیگر بیاره چی فکر داری مردم راضی میشن و میخیزن مردم انقلاب میکنن همین هلنده میگن توجیک مردم ملت با هم بیناموسا با راضی میشه در همون فکری همون نه بگه که این توجیک از یک طرف یک امپرای عربی لقب بدی این لقب بود این نام نیست یعنی که همین کلمه عربی همین توجیک یعنی اومده با توجیک تبدیل شده ما خودمون توجیک میگیم ملت میگیم این چیز ندرست است این کلمه این یک بگیم که دوری نمیگیره بگه اگر امام علی همین کلمه را بگه که نه اصل ملت ما دیگر چیز است یعنی که نام ملت ایواز کنه بگه که از همین روز در پاسپورتتون توجیک نیو دیگر ملت نوشته میشه و توجیکستان نیو وطن مونم نامش علیش میکنیم همین توجیکستان گفتنی نام ما در معقول نیست در کار نیست ما همین نام علیش میکنیم بگه نام چه خیلی نام شهرها را علیش کرد قشلوقا را ناحیه ها را همین بگه که بیا همین نام توجیکستان هم علیش میکنیم یعنی که توجیکستان گفتنی نام این درست است مثال گیریم فرض کردیم میمونیم رحمانستان یا که فرض کردیم میمونیم نمیدونم یک نامی دیگه همین مردم همین را قبول میکرده باشه از نگاه خودت با فکر ما آخی هم قبول میکنه البته اگه همین خیر رفتن گره همین خیر بناموسی رفتن گره قبول میکنه همیشان امروز دختراشون گرفته ایزاری دخترشون کشیده پرتافته قبول دارن هموران روی مال زنشان ایتاری سرشان گرفته است قبول دارد همونا چی کارای نکرده است در چی تجاوزهای نکرده است قبول دارن همورا تمام امروز تا استخوان همون آدمی که در حق همین ملت خدمت کرده تا استخوانش گرفتن بردن دکین کجا بردن پرتافتن قبول داره گم نزده است این ملت امروز یا سرخونه را میگیرد میپرتاید قبول نداره قبول کرده است همیرا و همین اکمل جان روز یک کینو تماشا کردیم درباره همون چنگیز خان 30 سریه همونجا همون چنگیز خان گرفته همون مملکتش گرفته کینو کرده سرگذشت همون را نشان داده است همین طرف سوخت میبیاد همونجا جنگاورای تاجیک جنگ میکنه چنگیز شکست میتیان امروز در تاریخ ویا هست همین جنگاورا نه که در تاریخ تاجیکستان نیست همین جنگاورا ازبکستان برادر عزیز صفر بودجه شایدم رفت یک مبلغ یک بودجه جدو کردن خصوصا برای فیلم مانگو بردی را یعنی که هم یک بگیم که چیزی ازبکه برای سیومکا کردن تمام اکتورای ترک از ترکیه و این فیلم رفته در ترکیه نوار گرفته شد یعنی که در میدان ترکیه همی استیل همی سمرقند بخورو در میدان سیومکای پلاشاتکا استیل سمرقند بخورو دکوراسیا کردن همی را تیار کردگی هستن در فیلم سمرقند بخورو از او است یعنی که رهبر مانگو برده یعنی نمی سمرقند بخوروی حاضره دیگه اینجا فورس دخالت نداره نمیچند میلیون ودیلیت کردن نمیچند میلیون دلار برای این فیلم نقش گرفتن
از ازبکستان و از قزاقستان و از قرغیزستان و از بگیم که همین تمام زمین پانتورکیزم بگیم که اکتیورو را جدو کردن، بهترین رژیسورو را خریده آورده از امریکا و از ترکیه و تمام همین رژیسور با قوت دیکاراتور را خریده آورده، نمی چند میلیون دا در باره مانگو بردی یعنی که فیلم سیومکه کرده برای غرور ملت بالا کردن که یا کیان در تاریخ کیها داشتن، جنگاوراشون کی بود، چه خیلی جنگ میکردن، از تاریخ گرفته در باره مانگو بردی نمی چند میلیون دلار دا فیلم سیومکه کرده. ما باشه حداقل یا نویسنده داریم، همونجا مزار شایی او سرخونه شایی او را چپا کردیستیم بگی بچه اونجا دام میسازیم. آخی امروز همین برادر ما بسیارتر همین کمتر بله چیکم همون شهرهای قدیمی را تماشا کردن، هم دولت ها را تماشا کردن. آخی مثال همین خیتای نمیتوند هم آسرخانه های نو به نو ساخته. آخی تمام جهان امروز اکونومیک خیتای در جهان یکون جدا و با همون نشان تماشا میکنی همون شهرهایی که یک سنگش ایواز کردگی نیستن ایستاده میخه تاریخ همه خیلی نمی رحمانوف اخمق نمیویا پاریژ نمی فرانسیا میویا در همون فرانسه همون رحمانوف 30 سال میویا میروه نامجا 6 پرزیدنت علی شید برابر رحمانوف 6 تا 7 پرزیدنت علی شید در همونجا در پاریژ همو قصر است، همو استال است، همو راه سنگی است، حتی که تراتوار نداره، چه خیلی که پلاشتکش سنگ قطعی چیندگی است، همو دوره همو شاهیشون حاضر همو ایستادگی است، انمو راه است بالای سنگا قطعی راه میگردی. من رحمان و پیشوازگیری رفتم اونجا راه شدیدم چه کدوم معقول 30 سال است اینم کثافت میره و همونجا میبینه همو را همونجا پول میطلبه قرض میگیره میویه و باید پول قرض میتن صدقش میتن باور کرد این میویه در اینجا ایدی کارچکا ایدی نمیدونم انا پرازنیک و قصر ساختن و نمیدونم حیران هستم ده نخواد تو با پول گدایی کارا بکنی نیست. ما نداریم اروژیا نداریم، ما تکنیک تکنولوژی армия подготовка نداریم، ما همون قدر армия داریم که هم تاجیک خودمون را کشتند. بله های دیگه زیاد نمیتونیم برو مادم. ما همین روز درد میکنه نگاه میکنی آخر مسئول گرفتی مسئولیت با دوش گرفتی نمیتونی همون مسئولیت برده. این همه زورزنیش همون برای فرزنداش امروز که همین من رفتم فرزندام جزیر میشم میگم امروز آخر یه مرده که تاجیک باید امروز برای رنگ همین ناموس کند ای پشت اویلش بخیزه نه ناموس نیست یک ناموس همین امام علی داره چی برای اویلش همون قزده است این برای دخترش و برای بچهش همون قزده است خلق تارو مار کرده است. شما غرور ندارین دیگه مردمی تاجیکستان. ما داریم غرور داریم گرین غرورمون زیاد تای پروستا ما کوچاروی دا مصرف کردیم چقری کنی دا مصرف کردیم ما دیگه میشنی علامت میکن با نام خدا هم میبینی علامت میکنه که آخی این چه خیل بوده که یه مردک ای پشت اویله زده است 9 میلیون 10 میلیون تارومار کرده است. مردکای ما امروز ای پشت دخترش نمیخیزد که مردک برای هم معلم ده بکو که دختری من روی مال قطعی میبینم مکتب ده همین ده قدرت نداره امروز مردم ما. وقتی که بگم که یک هلچه یک پرنده اگر یگون مور یگون چی نزدیک شوه و پرنده چرچر میکنه نه که در هلچه ما یعنی در خانه ما در بولای فرزندای ما که امام علی خواستگی کارش کرده است از ما اقلا چرچر نمیکنیم پرابلم در سری همی است. سلامت باشی برادری عزیز. زنده باشید مردم برادر. دیگران هم فهمیم یک برادر دیگه است ان شاء الله فکر نظری هم خیلی است هر هم اینجا ایستادگی است. خدا نگهبان. خب برادر سلام علیکم. سلام علیکم استانه. امیدوارم خوب و صحت سلامت باشی. شما نازین связь چطور بزی براتان. خب خیلی باشه سویاستون درست کنین یا که گفتنی داشته باشین در این مسئله تجاوز تاریخ
Emomali Rahmon یعنی تاریخ توجیک 30 سال چی تجربه شد؟ Astanayev من دوست شما هستم. خداوند نگهبان شما باشه. تشکر. Astanayev من یک گپ دارم. اما بچه‌هایی که آینده در مقابلیت بچه‌هایی که شما چی میگن؟ خیلی اپوزیسیا ده короче. همودا میبرن میگن که ما بچه‌های کلو، ما بچه‌های قرغن، ما بچه‌های فرخار، ما بچه همین بچه‌ها را شما بفهمونین که نیست دیگه بچه کلو، بچه فرخار، بچه نمیگیجا، این دروغه همش. روتون از سیاه میکنه. همین 90% مثال уголовный розыски Душанбе, 90% بزوی Душанбе همش بچه کلو بان. مثال ایره دیگه دروغ گفتن نمیشه و که شما امروز بیاین و بگین که ما بچه کلوب همون خیلی مثال جوان مردیم. نه جوان مرد نیستیم. امروز بچه تاجیک جوان مرده. ما نمیگیم که شما بچه کلوب، بچه فرخور، بچه غرم یا که بچه کمسال ما باید تاجیک باشیم. ما باید ایا گریبان سر بریم. اصلا بخشش کلان دوستم من این چیزا را میگم برای شما که شما میتونین که رسانین. خب این هم گپ پیشمون رسیدیم. برو با هم شنوانده رسید. نه این چی گفته که ما بچه کلوب ما میخیزیم با بچه کلوب. هم شما کلوب ریدین همه را. ما هم بچه کلوب همه را ریدین، جزیر کردین. اینها زی مثال بغرز ای بچه کلوب در اوگالون روزش کش که کار نمیکنه. بریم بسنجین. بغرز ای بچه کلوب در مثال سلید عدلی ریسپوبلیکایش که کار نمیکنه. بغرز ای بچه کلوب در تمامی ساختارهای دوشنبه یکم کس کار نمیکنه. نه دوشنبه، نه ایسار، نه کمسانلو، نه غرب، نه این کامیر. فقط بچه کلوب کار میکنه. چی رو تونسیون میکنه که شما بچه کلوب یا بچه امکیتا یا بچه تقویتا یا بچه امتای در همونجا کار میکنه. ما بچه های کلوب میبرویم نمی چی میکنیم. یه خیلی میگن که من اونای دروغه او برای بخشیش همه تماشابینا بخشیش همه گوش کننده آخه یه نومردی چه میکنه شما بچه کلوب بچه ایسار بچه ریگر نمیبود شما دوشنبه گرفتن نمیتونسته بچه کلوب مثال هم دوره سال 92 امروز اومدین کیدت کنه بچه ریگر هم مثال امروز اومدین بچه کلوب شدین شما بچه کلوب اگه جا شدین شما برای که وظیفه در دست کنین ریدین همه را جزیر کردین همه را اصلا دوستم من یک دوستی عادیم من پروسا نغز نبینم بس کنن کلوب پلوب این کلوبش چیه آخه کلوبش ایمد از زورای همین گوشتینگیری قطعی لبای تشم میزنم تمام شدی نبید مثال تن به تن من یکم وعیدن پس نمیبیم نه که پتا نمردن همه کسا هم بسیاری هم اوزی من یاد شد بزنم بچه امکیش میگه بچه امکیش پرکروری دوشنبه های من را میبرن محکم میکنن چون میکنن بچه کلوب گفتن اولش کنی خچونه توزه کنن انا او چیم با ما توزه میشیم انا او چیم با ما یگید میشیم چون میکنن بچه کلوب میگن در بچه همین که شما باید چی میگن محمد اقبالو و یا قدسی از داره همین یک ولو کنین رسانه که همین وقتی که گفتن بچه کلوبیم بچه این همین برادر گپی شما با هم رسید رفت با همون جایی در کاریش با آدمی که هم خیلی میکنه رسید نه که بگیم از نگاه ما از منطقهش فخر کردن و از اون منطقه بدن بگیم که تاجیکستان که همش وطنمون است نه که باز یک منطقه دیگه برای ما بگیم که خصوصا یگان جای ملت پرستی نیست حتی که در همه اروپا هم در همه جا در همه پولشه هم مثال آدمایی هستن که مینازن و میفخرند به همون جایی که زادگاه خودش است یعنی جای خودش است مثالی را دور دیگر چیز دور برای همون چیز مو در تصوراتی ما هم خیلی است و انا خچا گفت که انا جدا کرد که خچا این خچا جدا کرد که این جدا کرد که هیچ وقت بگیم که خیلی نمیشه و که تمام همین بگیم حتی که در همین راسی هم بگیم ماسکویچی پیترسی
самарси, яъне ки ино ҳам ҳастанд, аммо ҷои чун қатӣ менозанд, мефахранд. ва ин чиз ягон чӣ надорад ки як бародар бигӯяд ки ман суғдӣ ҳастам, ман бачаи суғд ҳастам, ин фахри ӯ аст ва нози ӯ аст ва ӯ ҷое ки зотгоҳи ӯ аст ва ӯ ном дорад. магарам мо барое ки ин гап айбайн бирава ки як одам нага ки ман аз кӯлоб ҳастам, як одам нага ки ман аз помир ҳастам, як одам нага ки ман аз суғд ҳастам, ё ки магарам номи ҳамин вилоятҳоро ҳамаша айбайн барем, набояд ин номо гирифта шавад. халос мо полни рост тоҷикистон тамом дигар вилоят, номи қишлоқ, номи чиз, ин чизҳоро аз байн барем. магарам дарам паспортошон фақат тоҷикистон бинависем, не дигар кӯлобу хатлону қирғану бигем ки восеву зафарободу айниву хуҷанду суғду бадахшону ишкоши мира магарам нанависем дар паспортошон. ҳамин номоро айбайн барем, баъд ин чиз аз байн меравад. дар ҳолате ки мо вилояту қишлоқу ноҳия ва шаҳр бигем ном дорад ва ӯ инсон мефахра ва меноза, инро мо айбайн бурда наметонем бародар, ва ӯ ҳақам дорад барои нозидани худаш. ман мисол гирем, аксар вақт ман худман менозам, мегӯям ки ман қалағам, ин миллати ман ҳаст, ман оне ки нест ки ман миллатпараст бошам. ман ин қадар 6 сол аст дар бартон, ман пеш аз 6 сол ман абсолютно бигем дур будам, абсолютно. мара медонистагӣ бачаҳо медонам, ман хонаошонам намерафтам, хонамам таклиф намекардам, салом алейки ман дар кӯча буд ягон кас қатӣ шиштихез намекардам, қатӣ мардами худмон, барое ки ман бисёр хеле нацизм дида будам ва хулосаи омада будам ки наздик нашам. умуман ман тасаввурот надоштам, не ки рӯзе шид як сухани Умарали Қувватов ки мо тоҷикистонӣ ҳастем, набояд ин чиз боша. ман хестам, ин рост шидам. ин 6 сол аст ман дар ҳамин бари шумо ҳастам, менозам. бале ай восеем, мегӯям халақ бачаи восеем, ай кӯлобам, пойтахт бигем ки ҳамун шаҳри кӯлоб аст, ай ман бачаи хатлонзаминам, мегӯям ин ягон ҷои чӣ надорад, ин маъноиро надорад ин гапа гуфтани ман пас задани суғд боша ё пас задани мегӯем ки бадахшон боша ки мо хатлон зурему ӯ поёна. не, ҳамаш баробар ҳастанд дар ҳуқуқ. бигем ӯшам дӯст медорем, иёшам дӯст медорем, ҳамаш сарзамини худи мо аст. не ки аммо вақте ки ту падар дорӣ, номи падарат хурсанд аст, мисол гирем, ман менозам ки ман бачаи хурсандам, падари ман инами аст, ман менозам ба падарам. ӯ маънои ӯро надорад ки ман нозидам ба падарам дигар падарҳоро пас бизанам. не, албатта ки ин як чизе аст ки хоҳиро дур кардан бояд полни рост ҳамун номои шаҳр ноҳияҳоро бигирӣ партоӣ дигар беном, яъне ки ҳамаш якта тоҷикистон мешавад. вақте ту дар дигар давлат меравӣ, ту менозӣ ба тоҷикистон. ҷои мисол дигар инсону мебахшед, дигар инсону қати вақте мо мешинем дар давлатҳо, мисол ман мегӯям ман тоҷикистону ман менозам, мефахрам ба тоҷикистону ки мегӯям 93% кӯ аст, дуюмин кӯи баландтарин дар мо ҳаст. ман менозам, ман намегӯям ки ёдаки ман ай кӯлобам, барое ки иё намедонанд кӯлоб дар куҷо аст, яъне тоҷикистонам медонанд. барои ҳамон ин нозидан, ин чиз бигем фахр кардан ё ки ноз карда, фахр карда сухан кардан ки ман аз фалон минтақаам, ӯ маънои ӯро надорад пас задани дигар минтақа бошад ва нозидан ба минтақаи худат ин беҳтарин чиз аст. ин аз нигоҳи ман хато нест, ин нацизмам нест, ин минтақаҷидокуниам нест. кадоме киро мегӯяд ки ин минтақаҷидокунӣ аст, ин дигар чиз аст. аз нигоҳи ман ин нодуруст аст. хай шояд боз ҳар як инсон ҳаққу ҳуқуқ ва фикри худша дорад. дӯстои азизам, имрӯза суҳбати мо буд дар бораи таҷовузи таърихи тоҷикистонӣ, яъне 30 сола Эмомалӣ чиро таҷовуз кард. Эмомалӣ Раҳмон аввалин таҷовузи кардагӣ сар кард, таҷовуз ба дин кард, таҷовуз ба дини мо кард, яъне ки ӯ чизе ки мо бовар дорем, ислом. таҷовуз кард, маҳкам кард, зиндон кард, бигем зери таҳқир бурд. ин мазҳаба ба ин мазҳаб душман кард, ин мазҳаба террорист гуфт, ин мазҳаба зидди ин мазҳаб кард, ин мазҳаба ба ин мазҳаб ҷанг дохт. хулос аввалин ҳамлаи нобуд кардани, яъне ки чизи пояи исломии мо буд, мусулмонии мо буд, динӣ. имрӯз
як муваффақ шид ба ин кор даст боло шид Эмомалӣ ғолиб шид залатои медали яъне ира гирифт Эмомалӣ Раҳмон. баъд оҳиста оҳиста сар кард нобуд кардани бигем ки паст кардани ғурур ва нангу номуси тоҷикӣ, яъне ҷавоное ки ғурур доштанд, зур буданд, гардан намедодагӣ, оста иша ба иш душман кард, кашт, иша кашт, иша кашт, дар байношон ҷанг андохтана сар кард. иша нобуд кард, иша кашт, ишда қудрат дод, иш ки душмани и буд, ира бурд зиндон кард, кашт, таҷовуз кард. ҳамин хел бигем ки бачаҳое ки нахе серьёзна ғурур доранд нобуд кард. дигар қишри поёна ба ҳамун стиле тарбия кард ки ё бояд баномус набошанд, яъне ғурур надошта бошанд. слаби тарбия кард, ҳамун слаби ки Рустам битона контрол куна, Озода битона контрол куна ира, яъне ҳамин хел аст. ҳамин хел бигем ки слаби тарбия кард. оҳиста оҳиста каме фахри миллат, як нозидани миллат аст ба бузургҳош, ба таърихаш. Абуалӣ ибни Сино, Рудакӣ, Бобоҷон Ғафуров, Шириншоҳ Шотем ва ғайра ва ғайра қаҳрамоное ки мо дорем, яъне ҳамин қадар ғурури миллат мондагӣ буд ва оҳиста оҳиста ана ҳамин ғурурам таҷовуз кард, яъне нобуд кард. қабристоноро гирифт канд. вақти дигар гапзан нест, чӣ коре ки намекунад. ҳозир иноро аз байн бара, тамом дигар ҳичи намемонад. яъне ки тоҷик нест бигем мешавад дар рӯи дунё. яъне Тоҷикистон тоҷик нест. нобуд шуд. яъне начала концаш буд. халос, иҷа конец. яъне нем хел мешавад. имрӯз метавонад ки 10 миллион аҳолии Тоҷикистон, 6 миллион 7 миллион Қирғизистон метавонад ки ба сари баланд зурӣ куна, ҳамла куна ва мо лаб занем бестем. мо ягон дар техника пеш нарафтем, дар технология пеш нарафтем. мо ягон дар ихтироъ пеш нарафтем, производство ягон чи пеш нарафтем, яъне истисол кардан. 4 боғе ки ҳамон ангуру севу шафтолие ки доштем, зардолу дар Хуҷанду дар дигар чиз, боғҳоам аз байн рафт. мо назар ба солҳои пеш агар ки сухафрукти ки ё ки фрукти, яъне ки зардолу ва ғайраҳо ки аз Хуҷанд чанд сад қадар тоннаҳо тайёр мешид, ғолинга дигар чизо ки мо шаҳру ноҳияҳои худмон ва берун аз шаҳрҳоам ки содирот доштем, имрӯз ино нест. барои чӣ нест? барое ки ҳамун боғҳо аз байн рафт. яъне кислород аҷиқид, свет нест, скваш кор намекунад, свет набоша, об дода намешава, проблема, қоқ шид. уро бояд иваз мекардан, зардолуҳои пирора гирифта дар боғҳо зардолуи нав мекардан, меовардан дар иҷоҳо мешунондан, ин зардолуҳоро мекандан, дар ҷош иваз мекардан, ё анҷирора ё дигар чизора. боғҳомонам аз байн рафт. мо надорем. ман соле ки омадам Хуҷанд, солҳои бигем ки як 20 сол пеша агар назар кунем, 18 сол пеша, дар ҳамин Хуҷанд базаҳо буданд, складо ва аз он ҷумла железнодорожные новда ҳастай, нови пештарози номша намедонам чӣ кардаги ҳастанд. Гафуровда ҳаст склад, бигем поизо вагоно меомаданд. шабу рӯз сухафрукти бор мекарданд. сезони сухафрукти бор кардан 2 моҳ 3 моҳ шабу рӯз ку вагоно, хеле вагон 10 вагон медоданд. пеши ҳамон вагоно дар бутхонаи мо ин тарафашда 10 вагон медоданд. шабу рӯз смен қатӣ ку кор мекарданд, сухафрукти вагонора пир мекарданд. у вагоно мерафт тарафи Узбекистон. ин ҳаме чиз ҳамаш шоҳид мардуми Хуҷанд ҳастанд, мардуми сарзамини суғд ҳастанд, Зафаробод, Конибодом, Исфара ва дигар инсонҳо ҳамаш инами чизо шоҳид ҳастанд. камазо ку шабу рӯз мекашиданд, меоварданд, бор мекарданд, роҳӣ мекарданд. ҳозир шояд ки дар як сезонаш аз аввал аз а то яи сезон агар нигоҳ кунем, шояд 10 вагон ё 20 вагон сухафрукти бор карда шавад.
نیست. ما خودمون نداریم. یعنی این چیزمون هم از بین رفت. همه یک چهار قهرمانی مینوزیم او هم از بین بردن و سرخونهشون از بین میبره، دیگر هم یه نامی تاجیک میمونه، خلاص این هم میتونه با آسانی از بین بره. وقتی که میگه دندون که جنبید او میغلطه، یعنی که ما که جنبیدیم اونجا چپه میشه، ما اونجا جنبیدیم تا جوش آمدیم. یعنی امروز دیگر نمیتونیم ما گپ زنیم در یک اونجا. یعنی امروز ما نمیتونیم در بگیم که صدرالدین عینی یا که نمیدونم بابا جون غفور فردا در نبیرامو نقل کنیم، چه خیلی نقل میکنیم. صدرالدین عینی در فلان جا بود، اینجا خونش بود، بابا جون غفور در اینجا بود، قورش جدا بود. بعد امام علی اومد قوری را کند لوچا برد، اینجا خونه داشت، خونش چپه کرد، در کتاب داد اینه صدرالدین عینی نوشتگی است. هم خیلی میگیم نیست، نابود شدیم. این بی‌وجدانی مردم بود. این همونی بود که مردم در طول 30 سال رحمانوف اپوزیسیا نداشت. حکومت اپوزیسیا نداشت. او 4 تا فیکی که تیار کردگی بود در گردش، همه با شکم خودش سرگردان بود. همش باور که کدامش از خارج سرسون سرگردان پول جمع میکرد، کدامش از داخل پول جمع میکرد، کدام دیگهش از این طرف، کدامش از چپ، کدامش از راست. هیچ که درباره فکر ملت هم نبود، درباره انقلاب هم نبود. در 30 سال یگان بار نقشه انقلاب کردن در تاجیکستان کشیدگی هم نبود. مطابقت با رحمانوف بودن. سام گلام نگفتی هم گپو نظام همین نون مخودم بگیرم، کیف ما کدام بگیرم. امروز اینمی عمر علی قواتوف که اینمی اپوزیسیایی که ساخت و بگیم که ایده‌ای که آورد در میدان، امروز اینمی مهاجرو شما ما هممون از همی بگیم که مهاجرت جمع شدیم و سر یک ایده جمع شدیم، صحبت میکنیم. یعنی که تنها و تنها انقلاب در تاجیکستان دیگر چیز نمیره. اگر امروز ما انقلاب نکنیم فردا دیر میشه. امروز ما تاجیکی را نابود میکنیم، تاجیکستان هم ای دست میتیم، زمین ها هم ای دست دادیم، فرهنگ هم ای دست دادیم، مدنیت هم ای دست دادیم، دین هم ای دست دادیم، همه را ای دست دادیم. حاضر ما نامی تاجیک داریم، یکی با کدام فرهنگ رفتیم ما شما، با کدام دین رفتیم، با کدام مدنیت رفتیم، نامعلوم است. نامعلوم. اینم سحر امام علی میخیزه که امام علی میگه 6 انتخابات گذشت، یک بارم امام علی یک برنامه روی استال نیاورد که ما فلان برنامه را میکنیم. پرابلم سری. دوستای عزیزم، همینجا با پایان میرسونیم صحبت. کدامی که صحبت کرد، کدامی نکرد، پیامتون منظره تو برنامه آینده بگیم که هممون زنده و سلامت سربلند باشیم. باز یک سری یگان موضوع دیگه بگیم که صحبت کنیم. کدامید که پادپیسات کردین، کامنت کردین، هموطنای عزیز از همتون ما تشکر میکنم که دستگیری کدام اومدین. این صحبت های ما هم سری مسئله اومدن ما هم همین گپا هم همشون این دستگیری شما است. اگر که شما ما را دستگیری نکنین ما این کار کردن نمیتونم. مثل که پیشتر در یک برنامه گفتم که دودو جون اتوبلویف یک حرکت وطندار داشت، یدینستوینی انسانی که ضد امام علی و فکر انقلاب داشت، وطندار. یکی تا همین روزا برای همون جمع شدن نتونست انسانو، یعنی که نمیدونم چی کم بود یا بود، خلاص جمع شدن نتونست. یعنی همون انسان ما امروز هم اگر که شما این پرتالوی ما در جمع نشین، لایک نمونیم، پدیلید نکنیم، پادپیسات نکنیم، ما هر باری میبینیم مثلا پادپیش کنم 200 تا 300 تا 500 تا زیاد چیزا استفاده است. من میگم که زنش مردم همین چیزا طلب داره. باز ما هم کوشش میکنیم که برای شما من می کار دارم، مثلا ای کار میبرم میام مونده میشم. به هر حال کوشش میکنم امروتون سر یک مسئله صحبت کنیم. مقصدی صحبت کردن من این است که تو که ما یک چیزا هوی کنیم، روشن‌تر کنیم. مثلا یک قنفیتی که در درون بولوش محکمه، مزهش نامعلوم است چی مزه داره در درونش. وقتی که او را هوی کردی بعد مزه او را میچشی میبینی، هوی کنی بعد میبینی که سیاه است، سفید است، زرد است و شکل. مثل انمی همون چیزای محکم شده را ما کوشش میکنیم هوی کنیم،
و مردم ببینه. باقی تصمیم گیرنده مردم خودش است. وقتی مردم تصمیم انقلاب گرفت انقلاب میشه. وقتی مردم تصمیم رهبر خودش گرفت که فلان انسان میتونه رهبر شود، او انسان میتونه رهبر شود. من میگم برای من یک انسان سوال داد که تو آینده کشیدن میخوای در تاجیکستان، یعنی همچون یک کشیدن میخوای، پرزیدنت شدن میخوای، مینیستر شدن میخوای، خیلی میخوای خدمت رسونی در تاجیکستان؟ ما یگان چشیدن نمیخوام. اگر که خدمت ما با تراکتوریستی برسه مردم از زمین جفت کنیم که ایما فایده ببینن، همون تراکتوریستی هم کافی است. تراکتوریست هم باشی ممبری، مینیستر هم باشی ممبری، بدزدی هم ممبری، ندزدی هم ممبری، فرق نداره. میمرده چی در کار است برای دزدی و برای وظیفه طلب کردن؟ چی فرق داره با کدام وظیفه هستی؟ معلم هم خدمت میکنه برای ملت، تراکتوریست هم خدمت میکنه و یک رهبر هم اگر صادق باشه خدمت میکنه. نه اینکه رهبرایی که ما داریم فقط دزدی ملت قطع غارت قطع سرگردون هستن. خدمت کردن فرق نداره. تو باید ایمین یا مینیستر باشی یا که وزیر باشی. تراکتوریستی است که از پرزیدنت بیشتر خدمت میکنه برای مردم. تراکتوریست معلمی هست که از تمام دیپلمات بیشتر خدمت میکنه برای مردم، فرزنداش بگیم تعلیم میده. برای هر یک انسان، خصوصا خواهی که در وطن خدمت کنی، با مردم کمک درسته آینده وطنت پیش روه. برای مهم نیست رئیس بدن، پرزیدنت بدن یا که نمیدونه مینیستر بدن. برای مهم است که انسان بدن و صادق بدن. فرق نداره تو کی، تو انسان باش، صادق باش برای وطنت. سلامت سربلند خانواد باشین. با شما بود برادر شما استانایف در برنامه بدون پرده، یعنی صحبت آشکار. تا هفته آینده هموطنان عزیز، انمی وقت، انمی ساعت، تا دیدار در انمی کانال. کدامید که پادپیشت نکردین بازم پادپیشت کنین. موضوع هایی که میخواین ما صحبت کنیم او را میتونین در کامنت ها بنویسین. ما از کامنت ها دیده و یگان موضوع خصوص گرفته از سخنهای شما تیار کرده باز در آن برنامه همراه شما و مردم صحبت میکنیم. خدا نگهبان هر یک تای ما شما.